سمري سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوس دستا سحاب سنيت رفتا نخسر النهار سينما سمري زي ودر اسري وضلهم لاقي ودر ابا اماي تاجحات ابو العالم ذنوب افراويان الرالو نزغا سينما سمري لباوزي مسكانات رزقكم كلهم صراحتنا ذات كلهم عبالات سينما سمري بس اقاطع من لبنا مسجد مغنياتو كان مولى عالم الدول قال له اب كل هرنا عندنا عالم يذب لكم ذلو سمين امريكا ابا اوروبا ابا ايشيا ابا افريقيا ابو مولى بس احسن ذلو نتي زي حده صاحب قبل ذلو سينما سمري بتاع من لبنا مسجد كلهم صراحتنا ذات لباو مسكنانا نقرب في الايد ما كاميرا مان سامي حي كيف انا جرماني نو لذي لباو مسكنانا سينما سمري نقرب الراي زي كاز انا ودر درونا في القفطامه بتحلو نولم عندنا ما قدام يقط من مكيات قانداتات تشيبولينن اسمرابيران راب ميدا خوردان قدام يقط من كايران مالت بحكي نريوينا زلنا انا يزغر من حدا ነገር አለሎ አብ ንእስነትካ ዝገብሮ ዝነበርካ ድሓር ምስ ዓብይካ ይትገብሮን ኢኻ ኣብዚ ንሪኦ ዘለና ውድድር ግን ናይ በሓቂ ዕድመባ ቁፅሪ እዩ ዘብል ካብቲ ናይ ንእስነቶም ዘይጎድል ኣዝዩ ጉሉፅ ፀወታ ይርኢና ስለ ዘለዉ ንኩሎም ቀዳይም ተፃወቲ ልባዊ ምስጋናና ነቕርብ ኣለና ማለት እዩ ናይ በሓቂ ሰሓቢ ፀወታ ናይ በሓቂ ስነ ስርዓት ዝተመልኦ ፀወታ ስለ ዝኾነ ንኩሉ ማለት ንኩሉ ኣብ ዝሳተፍ ዘሎ ልባዊ ምስጋናና ነቕርብ በዛ ኣጋጣሚ ድማ ኮሚቴ ቀዳይም ተፃወቲ ኩዕሶ እግሪ نقولهم تطاعت نكايات نسرتي بخمسة تجمير وزلوا سنة ساعات أكاد صوتات سامود أعتقد قصة نحطهم يقربوا له لا كل أثناء متحباري ونادو كان على ما نزود الدر من فعل من وانت حضر زي كونسي فقرنا حد النتنا من قص بورتاويان الحياة سلسلة غنا مالتي لجيبنا نتوقع وطاز متاهم قديم تطاعتي وقعد حد متاهم تعرفوا تحبوا لنا عقر سنة يطلع حط نبل نعود الدرنا غنعطينا مالتي عود لا نأتو أبغى أخلص هذا قات منا كنا ينفلت من مركز على الثلاثة قالنا غيرنا تعودنا في الوطين مفولي نزافر كفتامي زغبركم ما فيلي سمدنا وانت يلا وا مش ساعة قبرنا نحن قالوا لا ما لغينا حجين الرخاء ولا بقول الحين أنتو الرئيس يبير عدل الرئيس كتبينا قال تاجي بولي كتبيركم تسوون تروح على هو وتازي هذا لكم لا فولي بدنا والله ولي أيقونن مجمرة تقول لك حتى يعني أو يسمون صحيح. الرأي كم تقصون محطون عنانا
سينما سمرة سمرة ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ከም ትሪኦ ዘለኹም ኣብ መንጎ ገዳይም ጋንታታት ተፃወቲ ኤርትራ ቺፖሊኒ ምስ ኣስመራ ቢራ ኢና ዝፀወታ ናባኹም ነብሎ ዘለና ከም ዝሪኦ ዘለና ሕጂ ንዕረፍቲ ብዘይ ሓደ ውፅኢት 0-0 ወፂአን ኣለዋ እዚ ዝካየድኦ ዘሎ ፀወታ ኣብ መንጎ ዘን ክልቲአን ጋንታታት ሓንቲ ንዋንጫ ተሓልፍ ሓንቲ ኸ ንደረጃ ተሓልፍ ኣዝዩ ኣከራኻሪ ዝኾነ ፀወታ ኢና ንዕዘብ ዘለና ክቡራት ተኸታተልትና ከም ትሪእዎ ዘለኹም ሓደ ኣያና ረኺብና ኣለና ክነዘራርብ ኢና ሙሉእ ስም ከላልየናይ ስምካ ሙሉእ ስመይ ዳንኤል ኢዮብ ሳጓይ ወዳሓማ ጽቡቕ ወዳሓማ እዚ ፀወታ ከም ዝሪኦ ፀናሕና ብክልቲኹም ጋንታታት 0-0 ኢኹም ንዕረፍቲ ወፂኹም ዘለኹም ምስ ናይ ቅድም ዝነበረ ህይወት ከዓ ተኣሳስር ኣቢልካ ኣብ ፀወታ ኩዕሶ እግሪ እዛ ጋንታ ተኸዲንካያ ዘለኻ መን እያ እዛ ጋንታ ወኪልካያ ሕጂ ትፃወት ዘለኻ ቅድሚ ሕጂ ኣበየናይ ጋንታ ኢኻ ትፃወት ነርካ هو إذا حاجة زلخو أشيبولينيا أنا كوا مجمّر الجمّر كله أب ترمز فابريكا يو سبعة ترمز فابريكا تبهر نيرا أبا جمّاري أبا غاني كل تعامل مثل صوت كين أب أشيبولينا غيدا أشيبولين تسلف كله خاش شان شعتين ميتين ثمانين حموشتين مالتي أب صوت آخر إكاتني داني كافتم تصاوتو تصنحو كلهم تصاوتي قدايم تصاوتي لارجع استفعل على عد مدرجة يزلكم حكي حجي كم يتريو تي مورا استموكرو أفتي زنبرة ناي قدايم تتصاوتي الكاز قبر زلوا سني مورا استموكرو أنت عينة صلوا خمس سلك تحسب هو زي قدني ينبر نخيا تامس لك قدم نحنا نتصاوت كلنا جزيسي سمي على حماسينا وكل جزاء يتصاوت نير ما تقدر مين أفتي ميدا تتصاوت خلوا حجي كابوم بزح خات ورس نخياتو أنا خاص واحد نقص كم زيان خوني إذا كسر تحسب تي ولا خيرت هذا لك الله خيرت الديسيبلين كل نجاري خات ورس أجد ما لازم ذلوا ولا دخاني زيادة تموكرو مرخبو نخياتو كمين هاي كده متصاوت كمين يرو مو أفتي جزيت مع عبالة زينة ولا الجزية أجي مع عبالة زينة ولا الخل الجزية كمين يرو قصة أجيجن إن قصة عبد الطاقة جزا خايد الله شو عقن قصة حبيشة غير كا خات صاف بعلخا سريحها بعلخا توايخا بعلخا عبد الرجال بس حاها قدام يدو جنتاتو حجيجن أصلت أنت اللوخا كذا خالد الله مسألة أنا جرى الله ولا كو شبولينكو كل جزء شبولين مالتكو شبولين مالت عوتيا شبولين مالت فقرية شبولين مالت كليا حجي كل جزء أب قدم زنبرنا الجزء فارجون بزح أي نقبلنا يرى حجي دما نسوس لزخونة تتاشمنا خاق نسعرينا إلى زعمنا أنا حاول كبرتها بالنا عود كانوا نيلكم هرشة كورة تقاتلتنا هم ستريو زلهم كلتين غانتاتات ناب صوتا تمليسن ኣለዋ ኣስመራ ቢራ 0 ከምኡውን ቺፖሊኒ 0 ዝኾነ ውጽኢት ንዕረፍቲ ወጽን ጸኒዐን ሕጂ ናብቲ ጸወታ ተመሊሰን ጽቡቕ ዝኾነ ምንቅስቓሳት የርእያና ኣለዋ كورة تقاتلتنا خفتم قداي ماياتنا جعي رخيمنا لنا كافتيم متعبيتو زغونكم أبرحوكينكم بسحت حتى ناسب جنابهم نبولا لنا جعي نقعد حن ملسكم نابكعشو نقعد حن نصاحو مناقص كم يعلو صوتامو بتاعمي صبوا قالو زيتي بفلاي زناي زوم حدشتي دياسبورا خوينهم زوم ابزلنا تحوابيرنا صواتنا بتعامل صبوغيو زخا نتم بحجي ناقش زلو تصاوتي تمرتي زخوينيو نبدا حرجي دما بزحيله مستم ابزلنان مستم ناي دياسبورا بزحيله كنسرحوا لينا مالت كبران تعذبتنا غمزريو زلنا جعي قبل بغين يزعلنا زلو مغنياتو صوتا ازيو صعق زغونه بكا كعين غسلم زي بل ولا كاميرا انا كمان سام ابيات الله مثل ناوق صطولا
ጫይ ሓዊን ቋጎሰኩም ሓንቲ ጎል መሪሖም ኣለው ተዓዘብቲ ሕጂ ዝኣተወ ዝተመዝገበት ጎል ምን እያ መዝጊባ ዘሎ ያዕቆብ ጣዕመ መዝጊባ ዘሎ ሕጂኻ ንወሳኒት ንዋንጫ ስለ ዝኾነት መሕለፊትና ጥንቆ ፀወታ ክንፃወት ኢና ግዜኻ ሓፃር ስለ ዝኾነት ፍርቂ ሰዓት ኦልሬዲ 10 ደቂቃ ከይዳ ኣላ ተኾነ እንደግም ንኸውን እንተዘይኮይኑ ግን ብኣ ክትውዳእልና እንትሶ ማለት እዩ ወሰም ሓያል መጥቃዕቲ እዮም ክፍትኑ ቺፖሊን ሕጂ ምዚ ኣጋጢሞም ዘሎ ምድፋር ልዳቶም ሕጂ ዝምሕርኹም ኣይመስሉን ከመይ ክትውድዎ ኢኹም ሕጂ ክሶም ከጥቅዑ ክፍትኑን እንዲኦም ንሕና ግብረ መልሲ ናይ ካውንተር ኣታክ ጌርና ኩሎም ከጥቅዑ ምስ ከዱ ካውንተር ኣታክ ጌርና እታ ካልኢትስ ክንደግም ድብል ክሳብ ኣለኒ ምክንያቱ ኩሎም ገዲፎም እዮም ዝኸዱ ዘለዉ ከምዚ ትሪኦ ዘለኻ ስለዚ ተኾነን ብኣት ውዳእ ትኸውን እያ ተዘይኮይኑ ግን ندقم. حان صبوق عدل نمنا أب الحروايت خاجن إيش يمل سيلا حاتك مجمبر تستسلف كلا جانتا من تبهال نيرا أفتا زنوح أنا حكى لا جانتا خمن تبهال زنوح جمر كله تا كل جزء خاب قبليتات تململ زنبرت كانت أدوليسيا أنا أدوليس كم لك أخم جزاي زريعة معناته نعي نبزد الرجازي شعي نشعي خوم دب قعدت نسي أدوليسيا سلزي بزا قطامي نمولهم توم سايز أوتو زنبورو يمسكونهم كلاي كم بوي كوينو دسلت أنا نزنبره تكي أبرها بتعامل مسكونه كمون كوميتي بعد برهاني جرماي برهي كلهم بمولهم أبتجيت زنبورو مراحتنا أدوليس بتعامل مسكونهم بمقصال كا خاب أدوليس ناب ميلو تريده ميلو تران أو درجة وديه مالتي بمولو تقلال أساس أتكوس نعسرت 10 عامت دخون كي بلكو بين شغي كونكو تستأت كوي بجكازن كل تعمت كجمر كل خطة زي كوينو بمولو درجة أي كابتن ستايسي أي وقت هم كابتن بيست 11 سي أي وقت هون زا كاب ترينين مقبار نفسها محلها وكله مالتي تي سبورتنيا خبروز جبا سلز جبوركو شمين شما هجرين أتوعي مالتي ولا من ناشونال تيم تلازم نتم بحجز بلو خاني تي هذا علامة خلوه مالو علامات انتهيت علامة نمنتهي خاتت تدلخ نبي درجات بتصحيح خاتت تدلخ سلازم لو ما نحر أفيليتهم دك خمسة مهارة تماهيرو يونيفرس دحلف أبقى أسخاء نحر بيلكا ناشونال تيم تازع عبيد كاو ناشونال تيم بيلكا خاني نا بروفيشنال سلتخي نزل فيليتهم صبوق نفسهم كيبولو كيودقو كتعاوتو يلاو مالتي جابز درجة زعمتاي تركب الله خجاي حجي بصراحة عالم ترى ذلوه ولا حنت قصاي جوركم ماشي أصلت أنا نيرة قدي فيه حجي جنا بأسمرا بيرا كان اللي تشام كويني يسرح له بتكبر سلسلة مالكم بتموياي يسرح له مالتي هو عدل تزقات مكان أصلت أنا وين كان اغتسلت إن حنت جانتا حنقو فايل كم تقبل كده بس جزازي أبز حجي جزء صبوق نديو أصلت أنا هون كاغتسلت إنجن وايد عطوا لا مثل واي بلا فعيت وا كتسلت إنكو حجي مستعد ميها زغيت أيكون إنجن كم مرح جانتا عاري أب أدوليس كلنا فبابا حموش عمت نديت تزايت مس أدوليس بابا حنت عمت شامبيون كنا هنا مس أدوليس كله مس خبتي زوجين مس أسمرا بيرا زغلوا بقعتنا درجة شعت تزاوتت ناشونال تيم زنبرنا لوسي شامبيون أيكوننا زي قربت لي تسمعني هذا كذا كن بزغنا حجون كنت أصيد اللي جن سبوقنا مرحنا خلنا بواليا فورفاي تسعرنا له توجيهنا مالتي فورفاي تزين سعرنا تسبوق درجات نبرنا له ده بقى مسعرنا جن تي مورالنا تتنكيو كابتي خسا بينا زي خبتي كابتن ذكرنا قبل حتى واليا مالت ناي أبجزي درجي مالتي واليا أنا إثيوبيا شو بناي برنامج مزمبع
نحنا قداميت صوتا خلنا اب كاليتي مسيلنا سم كن اتيم فورفاي سعيرهم مالتي حان بزيا تسمعني مالتي فلحان عجتك حصلوا مدرغ فطرهم سبريام كن زغبلك اولوغا اسلطان وينغا اسمرا بيرا شامبيون كنا ايه سلطان حزا كله مالتي اب قدامي ديفيزن نيران اب ليج زنوبورو الجيزه حليفنا شامبيون كنا اينا مالتي اب زوا ماكل تليق ونحا كن حزا كله قال اي درجه وصينا مالتي اب سلطانون بزح كساي بزح سلطان كون كنا تنز حسكون عمتاسي صبوق نيرا مالتي غانتا خبل دفر مسمرا بيرا بعلو علتا يخا كبهالي قال اول ما تا انا اقول شامبيون دي مخنا يو دوغي كامبر تا غانتا قلال غانتا كونتن ابتي غانتا دلو حونت فقري بفلا ابزي محبراو غدا تا زحشت بلكا خل مغنياتو نحنا جميرناتي ناي كدايم محبرات بدحريو التحرير شعيبومنا حج خاخم ندابلو بمولون حج تدالا ديلوم علو مالتي قرب ادوليسي دسكفكا ادوليسون حج اب صبوق درجه لو بوق قصلو نزمصون كابز زبلت ناي غمبت 14 علنا كوم مزم دياسفورا تزاراري كاون بمدب سم تموصلو ناتاتم معالتي غزي انغلمتات يله حليقه رياض زي حنصاصن نريال لنا يا جماعه رايوا جول صففتي اسمرا بيرا بعلقه تسلطنم صني خامس لني مالتي وحجي ابتناي كستاي نايتي ناي تذكرات ناي مسحاق اندي ناشونال تيم كلناسي كبي تريننا نقبر نيرنا دي نقول جنبير ناس درجة ساعات كل 9 5 سرعة يكونن كمزنا حجي يكونن بساعات يكونن نير تترين نقول جنبير كا ساعات 4 نودال جزء نيري وا حجي بعال أوتشد بعال نيرم أتا تكيبرها لول ما كونن كتفدي سوم تمناي نبهد يكونوا تمناي ساعات 4 كتفدي سوم قالوا تاتقلبل كومون باتش هذا جزء شوت كتهرم سي منقست السماء وارسو برهباتاتا أنت تايز شوت زنتاي شوت قلي يلوا برهباتاتا يلاتو شوت كتر تدلي خاص 10 مونتر مكهم تايلاتو من ساعات 4 اينا نود نير زودانا اينا تمت دلا خيلاتو زياكن اي تدولكو ترينينغ بورتا سلازي نبري انا عاتين كم نباراتكا عاتي انتاي شغرالو قال تبايلو عاتي سي ترين بورتا سلازونه ابوتيل تنصو يلو كله هلا كيلو أنا فقري مثلا كنقبرشي فقري مثلا كنقبرشي هوتيل تاعتنا كمان صبوغي نعرف عرفتي مزترين نايلو يجي بعد شيء لو على ولا عجب تزهرت تندي عتي سكابلو سلازغوني قرص مسح قرصي درار كاب جبوس لزوت نعوق شفنو لي تبايلو عايدما يعوات بزحت لزغون عراس لزصبو هوتيل يلوم سي أريهم لك سلس كم زيتاتي نيرت ميشرا اسمرا بيران التحرين كراخوا مورسكو حيال صوتا خنرق ماتا مو عودنا من نيلكا جاي حوي مس غانتاخا ابز مصيا رخبنا ثانك يو كبرات تخاتلتنا خمس ريو زلهم غانتا ادوليسن على تحريرن صوتا يدالو اسمرا بيران تشوبولين صنح صوتا نخزازم دارغا 4 دقيقه 5 دقيقه قصو تغاماغي مولو تي زنبره صوتا خا 2-0 مريحنت اسمرا بيرا ايو سخيدلو صوتا دارغا نامزام قصو زقربه يمثل
ተዛዚሙ እቲ ዓወት ከዓ ሙሉእ ብሙሉእ ዓወት ናይ ኣስመራ ቢራ ኮይኑ ሎ ከምቲ ዓንቲ ቅድምና ዝበልናዮ ኣልተሓሪርን ኣዱልስን ከዓ ንፀወታ ተዳልየን ናብ ሜዳ ንኽኣትዋ ነብሶም ኣብ ምዋቕ ክርከቡ ፀኒሖም ፀወታ ኣልተሓሪር ምስ ኣዱልስ ክንዕዘብ ኢና ሕጂ ዝነበረ ፀወታ ሎሚ ብችፖሊንን ኣስመራ ቢራን ዝነበረ ፀወታና ብዓወት ኣስመራ ቢራ 2-0 ተወዲኡ ሎ 2-0 መሪሓ ኣስመራ ቢራ ንዋንጫ ምስ ኣልተሓሪር ዶ ምስ ኣዱሊስ ከዓ እዚ ድሕሪ ዝስዕብ ፀወታ እዩ ክምልሰልና ሓቢርና ንከታተል ኮሚቴ ረዊሓና ማለት እዩ እቲ ብሉፅ ተፃዋታይ መን ይኽኸውን ክንብላ ምክንያቱ ኩሎም ተፃዋታ ኣስመራ ቢራ ወለው ችፖሊ ፅቡቅ ተንቀሳቂሶም ናይ ሓባር ፀወታ ኢኻ ድዕወት ገይርዎም ዝገርም ነገር እዩ ሰብ ኣብ ንእስነቱ ዝገበሮ ከምቲ ዓንተ ወይ ዝበልኩ ንዓበይ ከይድ ከሎ እናጎደለ ይኽእል ገለገለ ሰባት ግን እቲ ኣብ ንእስነቶም ዝነበረ ገና ምስ ዓበዩ ብሂወት ክሳብ ዘለዉ ዝዘግኑ ኣለዉ ሓደ ካብዚኦም ኢኻ ዝሕጂ ሽልማት ርቦ ቴድሮስ ዓለምቱ ወዲ ዓለምቱ ቴዲ ናይ ብሓቂ ይግብኦ እዩ ቴዲ ይግብኦ ናይ ቀደም ፀወታ እዩ ዘዘኻኽረካ ክጎይ ከሎ ፈረስ ወርቆ መዝጊብ ከሎ ፈረስ ኩሉ ቴዲ ናይ ብሓቂ ኣብነት ንኩሎም መንእስያት ስፖርተኛን ስለ ዝኾነ ዝብለኩም ዘለኹ ሽልማት ታሪኻዊ ሽልማት እዩ ድሕሪ ገለ ዓመት መልሲ ኢና ክንሪኦ ከለና ኣብኡ ክሕጉሰና ስለ ዝኾነ ኣብ ነፍሲ ወከፍ ፀወታ ዘለኹም ተፃዋቲ ከምዚ ዓይነት ተሸለምቲ ክትኮኑ ክትፅዕሩ ኣለኩም ማለት እዩ يغنينا لجانو تدرس كم حقوسك تدعون كحقوسك حقوس كلنا ክቡራን ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ከም ዝትሪእዎ ዘለኹም ናይዚ ዝወዓለ ፀወታ ኣብ መንጎ ኣስመራ ቢራን ችፖሊን ዝነበረ ሓያል ፀወታ ብሉፅ ተፃዋታይ ኮይኑ ዝተረቑሐ ቴድሮስ ረኺብና ኣለና ዳዕለምፆ ክሓጎሰካ حقوس كلنا ፀወታ ከመይ ፀኒሑ ብጣዕሚ ፅቡቅ ግድነት ናብቲ መዛዝም ክንበፅሕ ኣለና ኢልና ሎሚ ተዳሊና ኢና መፂና እቲ ዝተላለናዮ ድማኒ ረጊፅካ ኩዕሶ ብምፅዋት ነቲ ፀወታ ክንዕወተሉ ክኢልና ቀንዲ ምስጢር ዓወትኩም ናይዚ ዝነበረ ግጥም ኣብ ምንታይ ኢልካ ትገልፆ ቴዳሓወይ ኣብ ቅድሚት ኢና ዲብና ተፃዊትና ሰለስተ ጥቃዕቲ ጌርና ሞር ዕድል ከይብሃብካ ነቶም ዲፌንስ ምጥቃዕ እዩ እቲ ዕላማና እቲ ዝተፃወትኩም ስልቲ ከምቲ ዝሓሰብኩም ኣብ ባይታ ከዕውይትኩም ዶ እወ ግድነት ኩሉ ኣብ ማእኸልን ኣብ ቅድሚትን ዘሎ ረጊፅካ ምፅዋት ኣብቲ ሜዳ ኸ ጌርና ዝብላና ብጣዕሚ ፅቡቅ መፃወትኻ ዝነበሩ ኣሕዋትካ ተራኺብካ ክትፃወት ከለኻ እንታይ ዓይነት ስምዒት ተሰሚዕካ ትዳዓወት ብጣዕሚ ደስ ኢልና ድሕሪ ክንደይ ዓመት ድሕሪ 20 ዓመት ገሊኡ 15 ዓመት ተፈላለዩና ዝነበርና ኣብዚ ተራኺብና ናይ ሓጎስ ናይ ሰዓት ፀወታ እዩ ነይሩ እናተጫረክካ ጥቅሚ ሕጂ ንገብሮ ነበርና ኣብዚ ሜዳ ኸ እናተጫረክና ተፃዊትና ብጣዕሚ ደስ ነበረና ምስኦም ተራኺብና ወዲ ዓለምፆ ብዕላልካ ጉኑን ተፃዋታይ ከም ምዃንካ ኩሉ ሰብ እዩ ዝዛረብ ኣብ ቅድሚ ሕጂ ትፃወቶ ዝነበርካ ኣብ ግዜ ንእስነትካ ትወስዶም ዝነበርካ ዓወታት እስከ ኣዘኻኽር ኣብለና ኣነ ኣብ ምጥቃዕ ቦታ እፃወት ነይረ ኣብ ኣስመራ ቢራ ንነዊሕ ዓመት ተፃዊተ ኣብ መቐለ ዝገበርናዮ ዓወታት ናይ ጉንበት ናታቶም ዝነበረ ኣስመራ ቢራ ሓንቲ ጋንታ ከይዳ ንሸሞንተ ጋንታ ናይ ኢትዮጵያ ስዒራ ዋንጫ ንስመራ ተምፃእ ከላ ናይ ብሓቂ ዝዝክሮ ዓወት እዩ ውልቅኻ ዝተዓወትካዮም ዝተዋሃብካዮም ሽልማት ከ ምሳና ኢሎም መዓልቲ ኣብ ናይሮቢ ሽልማት ወሲደ ነይረ ኣብቲ ናይ ኤስት ኣፍሪካ ምፅዋት ከለና ኣብኡ ከም ብሉፅ ተፃዋታይ ናይ ሓንቲ መዓልቲ ተሸሊመ ነይረ ከምኡ ኣብ መቐለ ተሸሊመ ነይረ ኣብ ኢትዮጵያ እውን ቡና ገበያ ክፃወት ከለኹ ንክልተ ዓመት ኣብኡ ድማ ብሉፅ ተፃዋታይ ወሲደ ነይረ ቴዳሓወይ ኣቦታትና ከምዝትሉ ከለውስ ነቢት እናዓደረ ይምቅር ክበሃል ሰሚዕና ነርና እሞ ከመይ ረኺብካዮ ኣብ ጉብዝናኻን ኣብ ዘለካዮ ግዜን ብጣዕሚ ደስ እናበለኒ ምሳኻ ዝፃወቱ ነበሩ ሓሊፍካዮም ክትከይድ ከለኻ ገለ ካብኦም ንእሽተይ ነገር ክትሪኦ ከለኻስ ኣለኹም ባር ኣነ ገሌኻ ትብል ናይ ብሓቂ ደስ እናበለኒ ዝፃወቱ ኢለ ኣለኹ ኣረ በዚ ኣጋጣሚ ወሲድካያ ዘለኻ ሽልማት ብሉፅ ተፃዋታይ ናይዚ ዝፀንዐ ፀወታ ኮንካ ኢኻ ተረቂሕካ ሽልማት እዚ ወሲድካያ ዘለኻ ሽልማት እዚ ንመን መወፈቐያ ቴዳሓወይ እዚኣ ንፋሚሊ ናተይ ወፃሊ ኣብ ገዛ ከታተሉ ስለ ዘለዉ ከይደ ነቲ ንእሽተይ ወደይ ክሽልሞ እየ እዚኣ በል ኣብ ዝመፅእ ፀወታ ከምኡ ዓወት ንምንየልኩም ኣራይ
ስሪዎ ዘለኹም ሕጂ ናብ ሜዳ ዝወርዳ ዘለዋ ጋንታ ኣድሊስ ምስ ጋንታ ኣልተሓሪር ገዳይም ተፃወትና ከመይ ዓይነት ፀወታ እዮም ክርኢና ከዓ ሓቢርና ክንሪአና እቲ ሜዳ እንህለ እቶም ኣፍራስ ከዓ ይኣትው ኣለው ዕጫ የውድቕ ኣለው ዕጫ ትወድቕ ኣላ ጋንታ ኣዱሊስ ምርጫ ተዋሂቦም ታሕተዋይ ወገን መሪፆም ኣለው ከምቲ ኣቐዲሙ ጫዓይ ክብለና ዝፀንሐ ኣብ ጋንታ ኣልተሓሪር እዩ ደለ ስጋኣትና እምበር ኣብ ጋንታ ኣዱሊስ ብዙሕ ክፍታታት የብልናን ዝብል ሓሳብ ሂብና ነይሩ እሞ ከምኡ ዶ ይኸውን ብሓቂ እስከ ጋንታ ኣዱሊስ ከ እንታይ ዓይነት ትሕዝቶ እንታይ ዓይነት ቁመና እንታይ ዓይነት ለውጢ ሒዞም መፂኦም ኣለው ሎም መዓልቲ ክንርኢና ጋንታ ኣልተሓሪር ከም ቀደማ ኣልተሓሪር ተባሂላ ተፈራሒት ዝነበረት ሕጂ ኸ ኣብ ገዳይም ተፃዋታ ትደግሞ ዶ ትኸውን ነዚ ታሪክ ክንሪኦ ኢና كبرات قاتلتنا أبز جنبر فالماي ناوشت خلت دقيق زمل صوتا قانت أدلس حانتي أزيا قد أسيت كوعشو خسير مالو حجون كانت أدلي سبعة فتجة كانت التحرير إيش بلو كانت التحرير أبصعق مكل خال أتو كرام يمتعتو زلوز مسلم
حراي كبرى تقاتلتي سينما سمرة حجم ساي بره تسفا قرقش انترناشنال دانيا ناي كوعس أجري أب زت صوت هذي محزنة تاو صوت ناي قدايم تتصوتي هاجرنا ترخيب له صوت غمي على تعمل صبق أزي صبق مناتو خفتي زحلف زنبرة جزء زين اسم مالتي أزي صبق مناتو ناي عسران حمشان عمتي من العرف ما يسلم نازل له بفلاي كازم دياسبورا مالتي كلهم رخيبنا يوم كلهم تي تفيز نبرة سبيلن يبذل ناسب متيو أزي زجر مكاب بهس أو تنازل أنام تصوتي بعد بالي لا بعد لشانو دهيرنا مسعد نازل أنام قاب على عتي كفتون عبيت نلوم مالتي متيم الصوت هذه هو زريم من اللو على ديباد اللو ريخا عبيت سبات زودبون ورو بعلو دخون في متيم اللو توم عبيت مثلا زنبورو ده استمع أرنام متيم اللو حق دست بلكا عسران همشان عمت ندهر بيسلونا تصوت هم تري زلها هل غزلوا هم تناي قدوم ولا تقرب تسبيد تي زيكالي تقال قرب موسى كل ديجن أزي دس بلاك تصوت هاي بقى مش الله كاس دس لنا نري لنا تصوت مالتي بحكي خمس خلوات صنحة أزي وحلول تكنيكاوي تصوتا زرعيلو ديسيبلين زمولو فير بلاي بزلو أجوابي مدرسات زلو كم دانيا متن أزي نتبي عم معازي خاطر كاب زلخا مونغو تصوتين أو نحنا نعنكفات كوينا كادلنا مسنا يقريتو كمي على توتيتن تنقنطات كندي انت سلفنا بصوتا كمي كي خير على تي ناتن وتيت سمو اكسامود اتا زلخا منين كتحبرنا جيتي زكاي زلو صوتا انا امونغو شدشت عبيت قدايم كوين انت نحمشن هاغرنا زنبرين بقصاله صوتا تصنع صوتاتي نالواش انا دحيره نايتي زمصخ سبي كم دانيا مالتي تن دياسبورا حنت غاين فقوي مالا شارشيت مالتي اجاب كلت مدب تفاثيلنا الله اوريدي تي غزي يلن تملس سلا زغون ساتو معلتاو زغون صوتا اندا تخاير يزغلو اجي امونغو نفاينال من حلفه امونغو التحريرن ادوليسين كايدالو ابز حلفه ابز قدامي صوتا امونغو ميلتن تشبوين تخايدو ميلت حليفه مالو ماتي من فاينال نقدام نودي صوتا اجي امونغو التحريرن ادوليسين بارو هين قصالو صوتا كابزين زحلفت كان وانጫ خلاتيا سنترفان درجه صبح عرلا مالتي ስለዚህ هنا خم داون وخينا هنري خلنا صوتا هنا دس يلنا نمطياونا اب قدايم دلو تصاوتي قدايم داونون ادلي سلستوهاله كبرنا يتي صوتاينا هنا ونمطينا زلنا بعلنا هر سلازلنا قبوناون سلازغونه حجنت هاجر حد عبي مقرت غير لولو بز غزي زي نحرارينا كلها انا حنت فاهمني لي حنت سدرا تطرنيفنا بحقي وعوع زخونه بقى دس دي دكا صوتا تكايدو مو ديسيبلين زلو كل نغورو سن سرع زلو لعل كل خانتاي تي كم تبغى ما يستقلص مالتي زخون يكون تصاوتاي ندعبي خيت كله حمام مص سنت مص ناي سرحتاشو مص ግን ابزي عند حريخ يمكن كا دسانه زبل ነገር የለም አለው ሁሉም አፍጎን ማለት ነው ፍላይ ዝም ዲያስፖራ ክንደይ ሰባት የምና የምትሕጋዛር የምና ዘለው ክንደይ ሰባት የምረዲኦም ዘለው ኣብ ንስቶም ይኹን ኣብ ሓዳርም ይኹን ኣተው ክንደይ ሰባት ብምኽሪ ይኹን ብገንዘብ ይኹን ብሓገዝ ይኹን ብጣዕሚ ደስ ዝብለካ ማለት እዚ ሓደ ካብቲ እግዚአብሔር ዝፈቅዶ ናይ ምትሕጋዝ ስለ ዝኾነ ሳቶም ናይ ሓቂቶም ኣውፅኦም ሰሎም ሰባት ሕኪሞም ኣብ ህይወት መሊሶሞም ዘለው ካብ ኣምላኽ ይርከብዎ نتي قصل سبات كاني كم عينت دستات فوزلوات كاني كم حواتو بعلو فيتهم ولا دقن تهلو نتوما بزلو سبات كم عينت حجز لا جبور أبحر تترني أبحنت تاش تترني كمتي أبهاجر حنت اللي بنل أبصوتهم كم حد اللي بسلادنا نبحق خمس جونز قبامي كبري هبوا بزي أقعد أمزن غلاتكم أبزي مدى بزي ستوافة تقبرو زلهم أو وركتو تقبرو زلهم أبدياسبورا تركبو إيرتراوين قدسات تتعود خعصة نبر كنو نزي كون مقبار كله ينزباوي موياوي حلافنتاوي خمون مورالاوي حاجز تقبرو زلهم إيرتراوين كبرن مقوسن نعاهم أوكي مو هجمن صبق كابز تعذب كاسن أب صبق كمان نازل غانتا من تعذب كلها كابن حد زي حمكان دريها يمكن كاتوسيتون صبيبي بحكي معلش بسمعيتهم تصاد الله انت ناي قرهم تسمعيت يقودل تنفس قرب قوديلو ناي موسخ ناي تريني مقدال ناي عدنا خون خدي سمعيت كن زيات حل في الكام كتزارب ايتنا كلهم ما عريهم زلو ولا افتي ناي بلوط تصاطاي كشلهم كلهم دريها هونكا من كمن زبلت ايكونن كن حد ختب سلازلك يا خات بلوط تصاطاي الكام بريخه يا خاتي لو مدأتو قول نصبحي تحدي زوت بتعمي ازي دس دبلي لعل كل خا بزا اقاطام خمسنا زغل نزوم بزلو كوميتي خوينا من مدلاوات زغبرو بعق يسرحهم قديفهم كل ነገር قديفهم وانينهم قديفهم نز ኤርትራዊ ኣብ ደገን ኣብ ውሽጥን ዘሎ ጠርኒፎም ከምዚ ዓይነት ውድድር ከካይዱ ከለዉ ኸ ብጣዕሚ ደስ ዝብል እዩ ንኹልና ኸ እንኳ ሓጎሰና ከምዚ ኣብ ዝሓዘ ኣብ ዓመት ክልተ ግዜ እውን ተዝግበር ጽቡቕ ነይሩ ምክንያቱ ዝተረፉ ዲያስፖራ ብዙሓት እዮም ዘለዉ ኣዝዮም ብዙሓት ኩሎም ኣብ ዝቕፅል ዘሎ ብታይ ናይ ክረምቲ
ግዜ እንተዳ ተዳልዩ ከምዚ ዓይነት ውድድር ብጣዕሚ መፅኦም ሳቶም ኣብቲ ውድድር ነፃ ኮይኖም ካብቲ ናይ ትምህርቲ ናይ ስራሕ ነፃ ዕድል ስለ ዘለዎም መፅኦም ኣብ ክረምቲ ከምዚ ዓይነት ውድድራት እንተዘካይዱ ነይሩ ምሰፍሐ ነይሩ እቲ ፀወታ ስምዒት ከዓ እንፈጠረልና ንኩላህና ምጠርነፈና ስምዒት ከዓ እንፈጠረልና ኢንተርናሽናል ዳኛ መጠን ሕጂ ኣብ ከመይ ዓይነት ደረጃ ወይ ኣብ ከመይ ዓይነት ስራሕ ትርከብ ኣለኻ ብዓብይኻ ኤርትራ ሃገርና ብዳኝነት ኣብ ኣህጉር ኣፍሪቃ ይኹን ብዓለም ደረጃ ዘለዋ ፅፍሒ ከመይ ይመስል እስኻ ከም ዳኛ ኣብ ትመርሖም ነበርካ ፀወታታት ንዓኻ ኣብ ተዘክሮኻ ጦብላሕታ ዝገድፈልካ እንታይ ኣሎ ትብል ከም ዳኛ ኣነ ናብ ክሪኦ ከለኹ ብጣዕሚ ምሻለካ ነዊሕ ግዜ ናብ ዳኛ ኣገልጊልና ኣብ ውሽጥህን ኣብ ደገን ሓፈሻዊ ዳንነተይ ክፃወትኩ 29 ዓመት እየ ብዳንነት ገይረ እቲ 17 ዓመት ድማ ኣብቲ ኢንተርናሽናል ዳኛ ኮይነ ከባቢ 107 ግዜ ፀወታ ፃይት ኣብ ዝተፈላለዩ ማት ብተደጋጋሚ ኣብ 107 ግዜ ናብ ኤርትራ ወኪል ከይዳ ፃይት ኣለኹ ብዙሕ ፀወታ እዩ ስጋብ ናይ መንእሰያት ዋንጫ ዓለም እውን ፃይት ኣለኹ ማለት እዩ ናይ ዋንጫ ኣፍሪካ 6 ግዜ ፃይት ኣለኹ ኣብ መንእሰያትን 7 ግዜ ፃይት ኣለኹ ኣብ መንእሰያት ኣብ ዓበይቲ ኣብ ቻን ማለት እዩ ኣብ ካን ዝበሃል ኣፍሪካ ዋንጫታት ዓበይቲ ኣብ መንእሰያት ኣንደር 20 ከምኡ ኣብ ኦሎምፒክ ፃይት ኣለኹ ብዙሕ ፀወታታት እዩ ነይሩ ሓቂ ዘራ ብዙሕ ተሞክሮ ነርና ምናልባሽ ኣብቲ እንታይ ይጎዳእና እንዴር ድሕሪካ ተሳታፍነት ናይቲ ሃገርና ዝነበረ ኣብቲ ታሽሙ ቁር ይጎድል ስለ ዝነበረ ማዕረ ማዕሪኡ እቲ ናይ ዳንነት ይጎድል ነይሩ ግን ሓፈሻዊ ውፅኢት ናትሪኦ ከለኻ ኣነ ይኹን ዋላ እዞም ድሕርና ዘለውና ኣዝዮም ፅቡቅ ውፅኢት ነርና ኣብ ፊፋ ይኹን ኣብ ካፍ ፅቡቅ ቦታ እዩ ዘለና ሽምና እውን ፅቡቅ ልዕሊ ኩሉ ማለት እዩ ልዕሊ ኩሉ እንታይ ኤርትራ ትፍለጦም ብሓቅነታን ብቆራፅነታን በቲ ኣብ ኣፍሪቃ ዝሕመይ ድማ እቲ ናይ ኮራፕሽን ገለ ዝበሃል ኤርትራ ካብ ዝነፀ እያ እዛ ስዋይ ከዓ እንድሕር ሪኢኻ ኮንካ ኣብ ዝሓለፈ ዋንጫ ዓለም ክሰግራ ከለዋ ሴኔጋልን ሳውዝ ኣፍሪካን ፀወታ ተደጊሙ ብኮራፕሽን ማለት እዩ ኣብ ዝሓለፈ ናይ 2018 ናብ ሩስያ ክኸዳ ከለዋ ፀወታ እንተዳ ተሪኢኻ ተደጊሙ እዩ ተዳኛ ቁርብ ናይ ከምኡ ዓይነት ኮራፕትድ ኮይኑ ስለ ዝፀንሐት ካንስል ኮይኑ ግን መጨረሻ ክድገም ስለ ዝነበረ ፀወታ ፊፋ ረቑሑ እምበር ተባሂሉ ካብ ኤርትራ ኣነ ተቆረቑ ይኸይደ ነይረ ሽዑ ክልቲአን ጋንታት ብዓቢ ታሽሜን ተቐቢሎኖ ኣብቲ ግዜ ንሕና ምስ ደገምናዮም ኣጋጣሚ ሴኔጋል ስዒሮም እዮም ሓሊፎም ናብ ዋንጫ ዓለም ሽዑ ስለዚ ከምኡ ዓይነት ሽሙን ኣሎ ኣነ ካብ ዝዝክሮ ማለት እዩ እዞም ዝሕርያና ዘለዎም ንኣሽኻ ኣዝዮም ንፉዓት እቲ ዳንነት ናይ ኤርትራ ፅቡቅ እዩ ዘሎ ሕጂ ድማ ተካእት ኣለዉ ድሕርያና ዝመፁ ንፉዓት ኦልሬዲ ናብ ዋንጫ ኣፍሪቃ ዝተቐላቀሉ ኣለዉ ሓደ እውን ንእሸይ ሲራክ ዝበሃል ናብ ዋንጫ ዓለም ኣብ ናይ ቀጠር ዝሓለፈ ተፀዊዑ ከይዱ ነይሩ ፅቡቅ ኣፃዊት መፅኡ ኣሎ ስለዚ እቲ ምትኽኽ ኣሎ እቲ መንፋዓት ኣሎ እቲ ቆራፅነት ኣሎ ብጣዕሚ ንፉዓት ዲያውን እዮም ዘለውና ኣይሆፕ ከዓ ኣብ ዝቕፅል ናብቲ ዝዓበየ ናብ ዋንጫ ዓለም ክሰግሩ ኣነ ተስፋ ገብር ኣነ ብሰዓት እዚ ምናልባሽ ካብቲ ዳንነት ዕሪፈ ኣለኹ ምክንያቱ እቲ ዕድመ ጥራይ ዘይኮነ ከምኡ እውን ቦታ ክትህብ ስለ ዘለካ ነቶም እዚ ሲራክ ዝበሃል ቆልዓ ንዓይ ተኪኡ ዝኣተወ ሰብ ሕጂ ከምኡ ሱ ከዓ ናባይ በፂሑ ኣሎ ሕጂ ኣነ ከም ማች ኮሚሽነር ናይ ዞባ ማእከል ኮይነ ሰርሕ ኣለኹ ኣብቲ ናይ ሃገር እውን ኣለኹ ማለት እዩ ከም ኮሚሽነር ኮይነ ተማሂረ ከም ኮሚሽነር ኮይነ ዝቕፅል ኣለኹ ሕጂ ኣብ ዝቕፅል ምናልባሽ ኣብቲ ዝግበር ካልእ ውድድራት እውን እንዳተሳተፍና እንዳዓበና ኢና ንኸይድ ከምኡ እቲ ናይ ዳንነት ስቴፕ ባይ ስቴፕ እንዳዓበኻ ዳኛ ትፀንሕ ኣሴሰር ትኸውን ትሬነር ትኸውን ኮሚሽነር ትኸውን ኣብ ፌደሬሽን እውን ትመፅእ ማለት እዩ ሕጂ ስቴፕ ሕጂ ስለ ዘቋረፅኩ ኣነ ምናልባሽ ኣብቲ ኮሚሽነር ተማሂረ ኮሚሽነር ኮይነ ኣለኹ ብዞባ ማእኸል ናይ ሃገራዊ ፌደሬሽን ናይ ዞባ ማእኸል የገልግል ኣለኹ ኣብ ዝቕፅል ከዓ ርኤና ማለት እዩ እቲ ግዜ ስለዚ ብጣዕሚ ፅቡቅ እዩ ዘለና ሃገርና ፅቡቅ ገስጋስን ዓወትን ከዓ ንምንኤልካ ንሕና ርሑስ ምክታል ሓራይ እሺ ና ንካምቢያ ወይ ከዓ ንዕረፍቲ ንክወፁ ተፃወቲ 2 ደቂቕ ዝኣክል ግዜ ተሪፎም ከም ዘሎ ናይ መስመር ዳኛ ክሕብረና ፀኒሕ ኣሎ እዚ ፀወታ ኣብ መንጎ ኣልተሕሪርን ኣድልስን ዘሎ ፀወታ ኮይኑ ብሓያል ድፊት ናይ ጋንታ ኣልተሕሪር እዩ ዝኸይድ ዘሎ ብተደጋጋሚ ኣብ ኣፍልዳት ኣድልስ ክበፅሑ ፀኒሖም ጎል ግን ከመዝግቡ ኣይከኣሉን ኦታ ብማዕረ ክልቲአን ጋንታታት ኣድልስን ኣልተሕሪርን ብዘይ ውፅኢት ካብ ሜዳ ይወፃ ኣለዋ
ክቡራን ተኸታተልትና ክልቲአን ጋንታታት ብዘይ ውፅኢት ዝኾነ ይኹን ጎል ከየቕፅራ ካብ ሜዳ ይወፃ ኣለዋ ጋንታ ኣልተሓሪር ጽቡቕ ዝኾነ ምንቅስቓሳት ከርእዩ ጸኒሖም ብሓያል ድፊት ኣብ ኣፍ ደገ ጋንታ ኣድሊስ 10 ግዜ ክሕኩሑ ጸኒሖም ዛጊት ግን ጎል ከመዝግቡ ኣይከኣሉን ኣድሊስ እውን ዝበዝሐ ሓይሎም ኣብ ምክልኻል ኣተኪሮም ክጻወቱ ጸኒሖም ድሕሪ ዕረፍቲ እንታይ ዓይነት ፀወታ ክንርኢና ክቡራን ተኸታተልትና ከምዚ ንሪኦ ፀናሕና ፀወታ ኣብ መንጎ ዕረፍቲ ወፂኦም ኣለዉ ክልቲኦም ጋንታታት መንጎ ከዓ ሓደ ቅዱስ ኤርትራዊ ሸባብ ነበር ሕጂ ከዓ ደኺመ ከይበለ ነዚ ኩነታት ኣብ ምስልሳል ዝርከብ ዘሎ ኣያና ረኺብና ኣለና እሞ ናብኡ ክነብለኩም ከመይ ፀኒሑ ፀወታ እሞ መጀመርታ ብጣዕሚ ፅቡቕ በቃ ደስ ዝብለካ ፀወታ ብሓቂ ናይ ብሓቂ ንስኻትኩም ከዓ ግዜኹም ወፊኹም ትገብሮ ኣለኹም ናይ ብሓቂ ላዕልን ታሕትን ድምጎስ ነገር ስለዝኾነ ኩሉ ሰብ ብሕጉስ ዘረጋ በቃ ዝቕበሎ ዘሎ እንታይ ዝኽሪ ተሰሚዕካ ምስ ቅድም ትፃወትዎ ዝነበርኩም ገለ ሕጂ ክትሪኦ ከለኻ ከመይ ተሰሚዕካ ብጣዕሚ ፊሊን ዘሎ በቃ መግለፂ ይብሉን ብእውነት ንሕና ከምዚ ኢልና ብምርኻብ ጥራይሲ ወላ ሓንቲ በቃ ተሃዋህው ይረኣየካ ብዙሕ ነገር ተዘክሮታት ንድሕሪ ትምለስ ስታድዮም ክመለእ ከም ዘለዎ ፃውዒትና ቀርብ ነገረ መንገድና ኣብ ማስ ሜድያ ከምኩም ትውዕሉ ዘለኹም ድማ ብዝበለፀ ዝያዳ ካብ ዘለኹም ንላዕሊ ስራሕካ ክሰርሑ ከዓ ናይ ኩሉ ህዝቢ ምትባዕ የድልዮ እሞኒ ንስኻትኩም ከዓ ቀፅልዎ በዚ ኣጋጣሚ ቴንክዩ እሞ ካብቶም መሳቱኻ ዝነበሩ መዛኑኻ ዝነበሩ መንእስያት ዝነበሩ ፍቲ እዋን እቲ ኣብ ጎንኻ ኮይኖም ፃወቱ ዝነበሩ ብዙሓት ረኺብካ ክትከውን ተስፋ ይገብር ገለስከ ካብኦም ዝረኸብካዮም ሰባት ጥቕስጥቕስ ኣቢለለይ ዳርጋ ኣብቲ ፀወታ እኳ ብጣዕሚ ናይ ባሓቂ ኣለዉ እቶም ምሳይ ዝነበሩ ኣለዉ እዞም ኣብዚ ዘለዉ ከዓ ሕጂ ዝያዳ ዋላ ድሕጉሰኒ ነገር እንዳረኣኹ ክዛረብ ተመረፅኩ ዝያዳ ከዓ ነቶም ኣብኒው ገዲፍዮም ድመፅኹ ኣብ ዲያስፖራ ማለት እዩ ካብ ካናዳ ኣሜሪካ ኣውስትራልያ ኤሮጳ ከዓ ብምሉእ ማለት እዩ ካብ ኣፍሪቃ ጁባ ከይተረፉ ምሳና ድመፁ ኣለዎ ሞ ሕጂ ነዚ ነገር እዚ ከዓ ክውን ክኸውን ዝገበሩ ከዓኒ ብፆትና ኣለዉ ክንርስዖም ዘይግባአና ማለት እዩ ስለምንታይ ኣብቲ ገንዘብ ከነዋፅእ ከለና ነዚ ክውን ንክኸውን ዝገበሩ ምሳና ለሰይ ክርስሳዕን ክዝከርን ዘለዎ ኩሉ ግዜ እስክንድር ዮሃንስ ኣብ ጁባ ኣሎ ብጣዕሚ ኣተባባዒ ሙሴሓወይ ነዚ መደብ ካብቶም ጅጎኹም ሰብሲብኩም ተዓጢቕኩም ዘበገስኩምን ኣብዚ ክበፅሕ ዝፀዓርኩምን ሓደ ካብኣቶም ኢኻ ካብቶም ጠርነፍቲ ነዚ ክውን ንክትገብሩ ዝሓለፍኩሞ መንገዲ ከመይ ነይሩ ኣብኡ ዝነበረ ሱታፌ ናይ ዲያስፖራ ኤርትራውያን ከመይ ይመስል ነይሩ ክተብረለይ ኦኬ መጀመርያ ነዚ መደብ እዚ ክንሕንፅፅ ከለና ንኺድና ዓድና እቲ ናይ ቀደም ዝነበረ ዘኽርታት ነባራብሮን ንሕድሶን ተባሂልና ብድመፀ ሓሳብ ኩላህና ማለት እዩ ኣለዉ ከም በዓል ትሪባ ኩሉ ሰብ ማለት እዩ እቶም ደገር ኣለና ክነላዓሎ ከለና ኩሉ ብሓጎስ ተቐቢልዎ ሕጂ ጥራሕ ኢድካ ከዓ ኣይትመፅን ኢኻ ንዑ ዝኾነካ ነገርካ ግድን ኢኻ ተዳሉ ማለት ኢኻ ነንሕድና ተኣኻኺብና ብዘዳልናዮ ገንዘብ ማተርያል ኩሉ ዝኾነ ነገራት መቸም በቃ ኩሉ ሰብ ንኺድ ብዝብል ተበግሶ ወሲድና ነዚ ነገር እዚ መፂና ኩን ከዓ ይኸውን ኣሎ ከዓ ንሪኦ ስለዘለናስ በቃ ተሓጒስና ናይ ብሓቂ እሞ ኣብቲ ኣበርክቶ ዝገበሩ ዕዙዝ ኣበርክቶ ዘለዎም ሰባት በዓል ምን ክኾኑ ክእሉ ጥቕስጥቕስ ክተብለለይ ፅቡቕ መጀመርያ ዳርጋ ከካብ ጁባና መበገሲ እንዲና ጌርና መፂና ብውሕዳት ገንዘብ ማለት እዩ ሕጂ ናብዚ ንክንመፅእ እውን ማልያ ድሊ ምስ ቅያሩ ማለት እዩ ሜዳልያ ድሊ ኩሉ ነገር ዝግበር ወፃኢታት ነዚ ኩሉ እዚ ከዓኒ እስክንድር ዮሃንስ ኣብ ጁባ ኣሎ ዘይሕለል ንዝሓመሙ ድሕግዝ ነዛ ጋንታ ከተባቢዕሉ ሞራል ድህብ ብዝያዳ ንዑ ከዓ ሞር በቃ ከመስጉነ ደሊ ማለት እየ ሰንታይ ድግብኦ ሰብ እዩ ብጀካ በዚ ብዴናኽና ኣብ ሙሉኦም ኣብ ዝሓመሙ ኤርትራውያን ይኹን ኣብ ሙሉእ ዝተሸገረ ነገር በቃ ቀዳማይ ድውፈ ሰብ እዩ እሱ ብጣዕሚ መግለፂ ይብልና እናቱሲ ከይነበላሽ ወይና ንፈርሕና ብሓቂ እስክንድር ማለት ዕባይ ማይ ተመናይ መልእሰይ ምስ ቀበሌ ማይ ተመናይ ዝተፃወተ ምስ ምድላው ምግቢ ምስ ደንደን ከዓ ኮምቦርቴራ ሓላ ውልዳት ኮይኑ ዝተፃወተ መንእሰይ እዩ ኩሉ ግዜ ሳዋሃቢ ውዑልካ ድበሃል ወሃቢ ኮይንካ ነዚ ንዓና ኣባራቢሩስ ኣስኒቑ ሰዲድና ሞ በዚ ኣጋጣሚ ከመስጉና ደሊ ማለት ከ ብሽም ኩሎም ናይ ዲያስፖራን ነዚ ውድድር ብዝካየደሎ ገዳይም ስፖርታውያን ሙሉእ ምስጋና የቕርበሉ ማለት እዩ ንሕና እውን ኣብ ዘለኹሞ እቶም ጉዱሳት ዜጋታት ዲያስፖራ ከም በዓል እስክንድር ዝኣመሰልኩም
ኤርትራውያን ዜጋታት ክትወስሑልና እናተመንና ነዚ ዝገበርኩሞ ኣስተዋፅኦ ልባዊ ምስጋናና ነቲ ዝኽርናያታትና ክመለስኩም ንዓና እውን ዲስፕሊን ናይ ኩዕሶ እንታይ ከም ዝመስል ዝመሃርኩም ፍቕርን ሓድነትን ናይ ተፃወቲ ኣብ መንጎ ጋንታ እንታይ ከም ምዃኑ ዘርኣኹም ብዓብኡ ከዓ መንፈስ ሰዓርነት እንተሰዓርነትን ኣብ ሜዳ ጥራይ ይተርፍ ከም ምዃኑ ዝመሃርኩምና ዕድል ብምፍጣርኩም ነመስግነኩም እዚ ኩሉ ትምህርቲ ምሃብኩም ብጣዕሚ ኢና ነመስግን ሕጂ ትምልመል ዘላ ሃገራዊት ጋንታ ኤርትራ ንፀወታ ኣብ ምድላው እያ ትርከብ ዘላ ሞሴ እንታይ ትፅቢት ኣለካ ካብዛ ሃገራዊት ጋንታና ንስኻ እንታይ መልእኽቲ መመሓላለፍካ ኣላ ኦኬ ፅቡቅ ስለምንታይ ዜርካስ ናብ ውፅኢት እንዲኻ ትመፅእ ንሕና ኤርትራውያን ብኩሉ ዕዉታት ኢና ብናይ ባሕቂ ብኩሉ ዕዉታት ኢና ነዚ ንክንገብር ግን ብዙሕ ዝጎደለና ነገራት ኣሎ ነዚ ነገር እዚ ንኸነማልጥ ኮይና ኩሉ ሰብ እጅጉ ሰብሲቡ መጀመርያ ኣለኹ ክብል ኣለዎ ቅንዕና ዘለዎ ምትሕጋዝ ዘለዎ ክመፅእ ኣለዎ ሕጂ ኣብተን ክለባት ከዓ ተወዳደርቲ ክለባት ክኾና ክእል ኣለዎን ኣነ ሕጂ እዚ መፅር እየ ምሽ ኣብ መንጎ ቀይ ባሕሪ ኣብ መንጎ ደንደን ተባሂቱ ኣሎ ትውድድር ሕጂ ኩሉ ግዜ ኣብ መንጎ ክልተ ክኸውን ኣኽኢልዎ ዘሎ ኩነታት እንታይ እዩ ክግምገም ክኽእል ኣለዎ ክነግረካ ድሕር ንሃገር ንሓስብ ኣለና ኮይና ብሃገራዊት ጋንታ ድሕር ንሓስብ ኮይና መጀመርያ ክለባት ክብርትዓ ክወዳደራ ክኽእላ ኣለዎን መጀመርያ ኣብ ክለባት እዩ ትኽልካ ሃገራዊት ጋንታት ከተኾንካ ኣብ ክለብካ ኢኻ መጀመርያ ተመራፅን ሓያልን ክትኮን ዘለካ ስለዚ መጀመርያ እተን ክለባት ሓያላት ክለብ ክኾና ክኽእላ ኣለዎን ኣብ ደንደን ጥራይ ዝተሓፀረ ኣብ ቀይሕ ባሕሪ ጥራይ ዝተሓፀረ ተኮይኑ እተን ካልኦት ክለባት ከ ኣይነበራብሮን ኣለና ማለት ኣብ ውልቀ ይጥቕለል ኣሎ ማለት ኣብ ውልቀ ሰባት ይጥቕለል ኣሎ ማለት ስለዚ ነዚ ብሃገር ድሕር ንሓስብ ኮይንና ኩላና ብሃገር ሓሲብና ነዛ ሃገራዊት ጋንታ ትቆም ዘለኻ ኩላና ሞራል ሂብና ተስፋ ሂብና ኣለኹ ኢልና እጅገና ሰብሲብና ኻ ኣበርኩተና ክንዕዝዝ ኣለና ኣብ ማስ ሜዳ ትነጥፍረለዎም ከዓ ሞር እናታትኩም ስራሕኻ ዝለዓለ ክኾን ኣለዎ ትገብሮ ኣለኹም ኣበርኩተ ቀሊል ኣይኮነን እሞ ዝያዳ በዚ ኻ ተዓፃፃፍኻ እናታትኩም ከዓ ኣገዳስነት ኣለዎ ክብለኩም ደሊ ኦኬ ሕራይ ክቡራት ተኸታተልትና ከም ዝሪኦ ዘለኹም ዓብዪ ዕዮ ገዛ እዩ ዝህበና ዘለዎ ሙሴ ሓወይ ሆፕ ኣብ ዝመፅእ ዘሎ ፀወታታት ይኹን ናይ ስፖርታዊ ንጥፈታት ናይ ሃገርና ብስፍሕ ዝበለ ብፍልይ ዝበለ መልክዕ ናብ ተዓዛባይ ክነብሎ እሞ እቲ ፀወታታት ናይ ሃገርና ከዓ እንታይ ይመስል ፈትሹ እቲ መንእሰይ ክበራበር ኣብ ደገ ዘሎ ሃገራዊ ቅዱስ ከዓ ኣበርክትኡ ንክዕዝዝ ተራ ክንፃወት በዚ ኣጋጣሚ እዚ ትፅቢት ንገብር ኣብዚ ዝሓለፈ ቅንያት ፀወታ ነታ ዲያስፖራ ተባሂላ ትፅዋዕ ዝነበረት ጋንታ ከም ስልጣን ኮይንካ ኢኻ ተኣልያ ነርካ ሙሴ ሓወይ ኣብ ዝነበረ ፀወታታት እቲ ውፅኢት ከም ዝተዓዘብናዮ ኮይኑ ኣሎ ንዝመፅእ ዘሎ ዓመት ከመይ ኢኹም ምድለዋትኩም ክትገብሩ ካብዚ ዝነበረ እንታይ ተማሂርኩም ኣለኹም ብዙሕ ነገር ናይ ባሓቂ ካብ ዲያስፖራስ ዳርጋ ንመጀመርያ ግዜ መፂና ኢልና ተተዛረብናስ ምግናን ኣይኮነን ተራእዩ እውን ኣይፈልጥን እዩ ድሕሪ ነዊሕ ዓመታት ይሕሰቦ ኩሉ ምስ መዘኑ ድፅዋት ዝነበረ ምስደት ምስ ኣምርሐ ሕጂ ተኣኪቡ ከዓ ምስ መዘኑ ድፅዋት ኣሎ ማለት እዩ ድሕሪ ነዊሕ ግዜ ከምዚ ተሓሳብ ምብጋስ ጥራይ እንዲ ተዓበየ ነገር ሕጂ ክሳብ ይገብረካ ንሕና ልክዕ ምስኦም ንምውሃድ ካብ ሙሉእ ዓለም መፂና ብትሬን ኣይኮንና መፂና መጀመርያ ተበጉሶታት ኢና ወሲድና ነዚ ተበጉሶታት መፂና ምፅዋትና ከዓ ትምጥርናት መጀመርያ ካብ ፋሕ ዝበልና ሃገር ኢና ሓንቲ ቲም ወርክ ናታ ጋንታ ቲም ክህልዋ ኣለዎ መጀመርያ እታ ቲም ካብ ዓለም ፋሕ ዝበልና ነገር ከም ምዃንና መጠን ቁርብ ንዓና ብዚ ብድሆታት ፀኒሕና ማለት እዩ ሓደ ምስ ናይ ወይዘር ክኾን ንኽእል ካብቲ ነዊሕ ምፍላይ ኩዕሶ ክኾን ንኽእል ከምዚ ልሙድ እዚኣቶም ሱርዓት እዮም ናይ ባሓቂ ዳርጋ ኣብተን ክለባት ዘለዉ ኮይኖም ንዓና ሰሚዖምና ንሕና እውን ነዚ መኪትና ብምውፃና ነዞም ሒዞም ዝመፅኡ ካብ ዲያስፖራ ብጣዕሚ ኣነ ኸማን ፕራውድ ኦፍ ከመስግኖም ደሊ ማለት ፕራውድ ናይ ባሓቂ ስለዚ ንዓመታ ግን ካብዚ ሕጂ እንታይ ከተማሂርና ትብል ነገር ኣሎ ምሽ መነመን መዊልናን መነመን ተፃወቲ ሒዝና ክንመፅእ ከም ንኽእል ከዓ ዓብ መርኣያን ትምህርትን ከዓ ሰኒቕና ንኽእል ኣለና ማለት እዩ በዚ ጋጣሚ እዚ ኣብ ዓለም ተገብሮ ዘላ ሲነማ ሰመረ ብጣዕሚ ዝካተተላ ካብቶም ንዓ ፋሎ ዝገብራ ሰብ ሓደ ካብ ላስት ይር ዝተገበረ ናይ ኮርሶ ተረታት ናይ ኤርትራ ብጣዕሚ ኣብ ዓጥልያን ብጣዕሚ ብጉዕጉዕ መንፈስ ዝሓለፈ ርየ ሕጂ እውን ኣብዚ መፅኡ ኻ እግርና ንድሕር ስዕበና ኣሎ ኮይኑ እዚስ ንምንታይ ተበጉሶታት ወሲዱሎ ትብል ንሃገርን መንእስያትን ንምምዕባል እዩ ስለዚ ዝያዳ ምርጫና ሲነማ ሰመረ ይኹን ክብለኩም ደሊ በዚ ኣጋጣሚ ኸ ሲነማ ሰመረ ብጣዕሚ ከይመስጎንኩም ክሓልፍ ኣይደልን እየ ድኻምኩም ከይፀብፀብኩም ኣብዛ ፀሓይ ምሳና ቀኒኹም ሰሙን ሙሉእ ስለዚ ዓብ ዕዮ ተዓይለኹም ሞ ሞር ቀፅልዎ ክብለኩም ደሊ ግበአና ሃገራዊ ዕዮና እዩ ቴንኪ ሙሴ ሓወይ ክቡራት ተኸታተልትና ከምዚ ክሪኦ ፀናሕና ሓውና ሙሴ ፅቡቕ ዝኾነ ሓላፍነታዊ
ዕዮታት ሂቡ ይፋለውን ኣሎ ኣብዚ መጽእ ከዓ ከምዚ ጀሚርኩሞ ዘለኹም ብዝያዳ ብዝበርትዐ ብዝተዓጻጸፈ መልክዕ ኣበርቲዕኹም ሒዝኩሞ ንሕና ከዓ ተዓጢቕና ንጸንሐልኩም ግዜ ይግበረልና ሰናይ ግዜ Thank you so much. እሺ ሙሳዕ ሲነማ ሰመሬ ሰመሬ ክቡራት ተኸታተልትና ከም ዝትሪእዎ ዘለኹም ኣብዚ ናይ ገዳይ ማያታትና ፀወታ ሓደ ኣገዳሲ ሰብ ረኺብና ኣለና ዳንኤል ዮሃንስ ሓላፊ ቴክኒክ ሃገራዊ ኮንፈደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ንረኽቦ ኣለና ሕጂ እምበዓር ናብኡ ክነብለኩም ኢና እዚ ዘሎ ፀወታ እንታይ ይመስል ነይሩ እቲ ሃዋህው ከመይ ይመስል ንዓና ንመንእሰያት ከንታይ ትምህርቲ ከቕስመና ይኽእል ናብ ዳኒ ክነብለኩም ዳና ሓወይ ፀወታ ከመይ ፀኒሑ ጽቡቕ ኣሎ ፀወታ እዞም ትሪኦም ዘለኻ ከውሩስና ኢሎም ተበጊሶም ዘለው ኣያታትና ከመይ ዓይነት ምንቅስቓሳት ገብሩ ኣለዉ ብዓይኒ ቴክኒክ ክትሪኦ ከለኻ هو እዚ ፀወታ እዚ ፈለማ ናይ ሰለስተ ወለዶ ርክብ ኮይኑ ዳርጋ ናይ 80ታት 90ታት ሕጂ ከዓ ድሕሪ ናጽነት ካብ 2000 ንየጠጦ ዘበሉ ተጫወቲ ዘራኽብ ዘሎ እዩ ዝተፈላለዩ መልእኽትታት ኣሎ ሓደ ኩዕሶ እግሪ ነዊሕ ዓሚቕ ገፊሕ ሰረድ ዘለዎ ንብዙሕ ሰብ ዝሓቁፍ ንብዙሕ ሰብ ከዓ ብሓደ ቋንቋ ክረዳድእ ዝኽእል ባይታ ምዃኑ ካብቲ ዕድመን ፍልልይ ናይ ፀወታታት ትሪኦ ካልእ ከዓ ብፍላይ ሕጂ እዋን ፍሉይ ሃዋህው ዝገብሮ ካብ ዲያስፖራ ዝመፁ ተፃወትና ተሓዊሶሞ ነቲ ፍቕሮምን ሃገሮምን ሰቦምን ከስተማቕሩ ዝፈጠረ ባይታ ምዃኑ እዚ ኩዕሶ እግሪ እዚ ኣወዳድብኡ ፅቡቕ ብሎ ኣብቲ ቴክኒካዊ መዳይ ግን ኩሉ ግዜ እግሪ ዕድመን ክኸይድ ከሎ ኩሉ ርእሲ ጥራይ ድፃወት ኣብ ርእስና ኣተሓሳስባን ክግበር ዘለዎ ነገራት ኣዋሳስና ፀወታ ተሓላሊኻ ብቦታ ምፅዋት ዝበሃል ኩሉ ከምቲ ድልዮቶም ብምንቅስቓስ ከሪዩና ዘይከኣሉ በተሓሳስባን ብምርድዳን ግን ፅቡቕ ይኸይድ ኣሎ ካብቲ ኪነቱ ፀወታ ግን እቲ ሃዋህውን እቲ ባይታን እዩ መሳጢ ማለት እዩ ኣነ ከም ዝተዓዘብክዎ እንታይ ተዓዚበ ዳና ሓወይ እቲ መንፈስ ናቶም ኣብቲ ቅደም ዝነበረ ናይ ሕድሕዳዊ ፍቕሪ ናይ ፌር ፕሌይ ዝበሃል ፀወታ ከምኡ ብዓብዪ ዲስፕሊን ክመሃር ኣለዎ ዝብሎ እቲ ወለደና ገለ ነገር ካብኦም ወሲዶሞ ነቲ ናይ ሕጂ ዘሎ ወለዶ ካብቲ ዝሓለፈ እንታይ ክመሃር ይኽእል እንታይ ይመስል ነይሩ ብፍላይ ድማ ናይ ዘይተሳዕርነት መንፈስ ምጉያይን ምቅላስን ዝበሃሉ እቶም መለለይትና ነበሩ ናይ ቀደም ናይ ሃገራዊት ጋንታና ኣብዚ ሕጂ እዋን እቶም ንኣሹ ወለዶ ብኸመይ ይርእይዎ ካብዚኦም ተማሃሩ ነይሮም እዮም ግን ምናልባት ናይ ምብስጓስን ምቅላሕን ከይከውን ተሓበሬታ ሳን ዘይምርካብ ከይኮን እምበር ብዙሕ መኸሰቡ ብተመሳሳሊ ኣብ ዝሓለፈ ዓርቢ ኣብ መፅሓፍ ናይ ሳሙኤል ተኽለ ህቡባት ኣብ ተፃወቲ ኩዕሶ እግሪ ኣብ ትምረቐሉ ነበረት እዋን ግን ኩለን ጋንታታት ካብ ንኣሹ ካብ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ንኣሽቱን ዓበይትን ኩለን ጋንታታት ኣብቲ መደብ ምስታፈን ሓደቲ ምስግጋር ወለዶ መልእኽቲ ምትሕልላፍ ወለዶ ብመፅሓፍ ኣቢልካ ተገይሩ እዩ ከምዚ ዝሪኦ ዘለኹ እቶም ዲያስፖራ ጠርኒፎም ዝመፁ ጉዱሳት ዜጋታት ክነዘራርቦም ከም ፀንሐና ንዓመታውን ድግዲግና ተዓጢቕና ሙሉእ ልቦና እንታይ ጎዲልና ኣሎ እንታይ መሊእና ክንመፅእ ከም ዘለና ትምህርቲ ኮይናትና ላዛ ናይ ሎሚ ጉዕዞና እሞ ኣብዚ መፅእ ብዝበለፀ ክነዳሎ ኢና ዝብል ሓሳብ እዩ ቀሪቡ ዘሎ ከም ወኪል ኮሚሽን ባህልን ስፖርትን እንታይ ይምበልካ ብኣኹም ወገን ንዕኦም እንታይ ባይታ መጣጣሕኩም ሎ ኣነ ኣባል ሃገራዊ ፌደሬሽን እየ ከም ኣባል ሃገራዊ ፌደሬሽን ከዓ ኣብ ዝቕፅል እዚ ውድድር እዚ ወይ ድማ ፀወታ እዚ ብዞም ተፃወትን ኣብ ኣስመራን ኣብ ዲያስፖራን ዘለዎ ጥራይ ደይኮነ ምስ መሻርክቲ ብምትሕባሩን ዝያዳ ክደምቕን ክሕይልን ከም ዝኽእል ኣብ ግምት እቲኻ ሃገራዊ ፌደሬሽን ከዓ ነዚ ፀወታ እዚ ናቱ ዝኾነ ኣበርክቶን ሓገዝን ክገብር ምክትታል ክገብር በዚ ኣጋጣሚ እዚ ይላቦ ማለት እዩ ዳና ሓወይ ኣብ ኩዕሶ እግሪ ሃገርና ክጥቀስ ከሎ ካብቶም ክርስዑ ዘይግብኦም ሰባት ኢኻ ብግራይ ዝፍለጥ ሓደ ፍሉጥ ዝኾነ ሰጓውን ነርካ ኣብ ኩዕሶ እግሪ ነዊሕ ዓመት ከም ተፃወትካ ብሉፅ ተፃዋታይ ከም ምዃንካ እውን ንዝከር እዩ ኣብ ሰነዳት ተመዝጊቡ ኣሎ ኩዕሶ መዓስ ኢኻ ጀሚርካዮ ኣበየነይቲ ጋንታኻ ዝበዝሐ ህሞት ሕሊፍካ ክትርስዖ ዘይግብአካ ኣብ ጉዕዞ ሂወት ናይ ኩዕሶ እንታይ ዝኽርታት ኣለካ ኣብዚ ምስ መጻኻ ነዚ ፀወታ እዚ ክትዕዘብ ወይ እውን ነዚ ዝነበሮ እንግዶት ኣብ ምስልሳል እንከለኻ ዝረኸብካዮም ኣብ ጎንኻ ተሰሊፎም ፃት ዝነበሩ ተፃወቲ መዛኑኻ ምስ ረኸብካ እንታይ ስምዒት ተሰሚዒካ
هو ከምቲ ዝመድረኽ እዚ ፈጢርዎ ዘሎ ኩነታት ከምኣቶም ሓደ ካብኣቶም ከዓ ከምዝኾነ መጠን ካብ 91 ጀሚረ ኣብ ክርቢት ካብኡ እውን ሜሎቲ ሓይሊ ኣየር ቀይሕ ባሕሪ የተጫዊተ እቲ ዝበዝሕ ብቁፅሪ ዘይኮንኩ ኣነ ዝገልጾ እቲ ዝጣዓመን እቲ ዝመቀረን ግዜ ናይ ኩዕሶ እግሪ ግን ኣብ ጋንታ ክርቢት እዩ ብመንጭሩ ከዓ ኣብዚ ሕጂ ናይ ሕጂ ፀወታ ካፍቲ ምቁር ጋንታን ካፍቲ ምቁር ተዘክሮታትን ዝነበሩ ሰባት ሓደ ናትናኤል መስፍን ኣብዚ ካብ ደገ መፂኡ ረኺበ ኣለኹ ካልኦት እውን እቶም ዲያስፖራ መፃወቲ ዝነበሩ ኣብ ሃገራዊት ጋንታ ከም በዓል ኣማንኤል ኢያሱ ረኺበዮም ኣለኹ ስለዚ እዚ ባይታ ዝነዓይ ፍሉይን ደሐጉስን እዩ ማለት እዩ ኣረ ቴንኪዩ ዳናዓወይ እሺ ክቡራን ተኸታተልትና ከም ትሪእዎ ዘለኹም ፀወታ ኣብ መንጎ ጋንታ ኣዱሊስን ኣልተሓሪርን ንኻልኣይ እብረ እየን ኣትየን ዘለዋ ዛጌት ክሳብ ሕጂ ዝተመዝገበ ጎል ኣይረኣናን ዘለና እዚ ፀወታ ግን ኣዝዩ ምዉቕ ኣዝዩ ደስ ደብል እንደፈስህን እዩ ዘሎ እዚ ፀወታ ምዕሩግ ኣብ ርእሲ ምዃኑ ሓያል ንሕንሕ ዋንጫ ተዓትር ጋንታ መን ትሓልፍ ኣብ ዝብል ኣርእስቲ ተኺለን ፃታ ስለ ዘለዋ እቲ ፀወታ ኣዝዩ ውዕውዒ ዘሎ ኣብ መንጎ ዝገብሮ ዘለና ኢንተርቪው ከማን ሰገጥ እናበልና ኢና ንገብሮ ዘለና ኩዕሶ ኣብ ምሕላው ጥረና ዘለና ጋንታ ኣልተሓሪር ክቡራን ተኸታተልትና ኩዕሶ ፀወታ ኣብ መንጎ ገዳይም ተፃወቲ ኣዱሊስ ከምኡውን ገዳይም ተፃወቲ ኣልተሓሪር ኢና ንዕዘብ ዘለና ካብቲ ዝነበረ ድፍኢት ናይ ጋንታ ኣልተሓሪር ዝነበረ ቅድሚ ዕረፍቲ ሚዛኑ ዝሓለወ ኣብ መንጎ ክልቲአን ጋንታታት ናይ ምጥቃዕ መንፈስ እዩ ዝረአ ዘሎ እቲ ግዜ እውን ብኡ መንፅር እንዳተወድአ እዩ ዝኸይድ ዘሎ ጋንታ ኣዱሊስ ካብቲ ዝነበርዎ ተባራቢሮም ዝንቀሳቀሱ ዘሎ ኮይኑ ይረአየኒ ኣሎ ጋንታ ኣልተሓሪር ፅብቕ ትቕላዕ ዋርቴለ ክሕዛ ክኢሉ ኣሎ ኣብ ጋንታ ኣልተሓሪር ተፃወቲ ናይ ምቅያር መድረኽ ክካየድ ይመስለኒ ገለ ተፃወቲ ኣብ መስመር ኮይኖም ነብሶም ኣብ ምሟቕ ይርከቡ ኣለዉ ጋንታ ኣዱሊስ ኣብ ምጥቃዕ ፀኒሖም እንተኾነ ግን ናይ መስመር ዳኛ ኦፍሳይድ ከም ምዃና ሓቢሩ ኣሎ ምቕያር ትርከብ ኣላ ጋንታ ኣልተሓሪር ቁፅሪ 8 ብቁፅሪ 19 ተቐይሩ ይኣቱ ኣሎ ሰላም ኣንዊሑ ሰደዳ ኩዕሶ ናብ ወዲ በራ ተለኣኸት ኣንፈታ ቀይራ ናብ ደገ ወፅያ ኣላ
كورة تلت سينما سمر خمس رو تناهم فرق في التعامل صوتا أمونغو غانتا التحرير أدولسن بادو صوتا تزازي مولو حج بغتها نفتسم كلا نايم فلالي مدرخين كغدا كابزن كلتا غانتا زين عود تخوينا نزوت غانتا خامس غانتا ميلوتي ناي وانچا صوتا خلواي سلازي أبزي نعزو زلنا ناي موداتا وددر ناي فتسم كلا كمي وصيتينا هنري حبيرنا نكتاتل السنايو نفتسم كلا زغون وانت تعوتي أم محرا يركب الله بقانتا أدوليس التعرير تتعوتم مريتم قدامتي غانتا عدل ناي مقلع فصم قلع توهيبوا زلو غانتا ادوليسيا تጻወታይ ኩዕሶ አዳሊዋለሁ ንፍጹም ቅላዕ ተዳሊሎ ወርቴለውን ሓላው ልዳቱን ካውብ ዘይሰንፍ ምድላዋት ገይሩ ፊስካ ተነፊሓ ጎል ተጻወታይ ነበር አለም ሰገድ ካፕተን ناي أدوليس علم سجد إفريم كويسو مسكع تنبيروالو دالو دولو ناي غانتا التحرير تتعوتايو توماس نايس كويسو نفسكعت تنبيروالو نسيبو فيسكا تهاريم الله جول نسيب كن رين صنعنا قلعت بزدنق أجباب كعصونا بسكعت أمبيروالو موسى إبراهيم غاب غانتا التحرير نويح وان هجراويت غانتا خوينو زغلغله ايانا نمقلع تداليلو موسى توفيق جول توفيق بازيو نسكلا زغونت عدل جولا مزغيبولو سمر ود السودان كاب غانتا أدوليس نمقلع تداليلو فيسكا تنفي على أو السودان جول والسودان زنبورس كفتا تقنتي طللو يورام تداليلو هبغانتا التحرير بارتيلو توفيق كام انقصاصات نغبره نري لنا جول توفيق اي توعطتلون موسى مغبار اي توعطتلون تهونه ግን ዳኛ አጽድቀዋሎ አቢስ ንምቅላዕ ተዳሊሎ أبي سلام أبيس
أبيس كساب حجي استساحتت جول يلان أنت قبول سنة نايزوم قدايم كالد كابغانتا التحرير كعسون مقلع مرشالو زدهلي زمسل انتخونا قن هلال زي ترالي مسلن أفلبونا في حيو المتزلو هلال بقلعو غافتو مزلليو تتصاوتناي التحريريو هلال نو غانتا التحرير زاغول زي عند حراتيا غانتا أدوليس بزدن غاقواب سمري أدحين والو واو حيال حلا ولدات أزد صنع وعوع سمعيتنا غانتا أدوليس ندخاليت كغتصل لايك ألن هينوك نمغلع تداليلو هينوك نمغلع تداليلو خاب غانتا التحرير خاب غانتا أدوليس ون توفيق بارتيل توفيق تداليلو هينوك توفيق نايس صبغت جول عزيات النقد وحلول طبب ازوصيت جينا معرف مخانن نقول سبب هانقوتا امونغو زم تጻዋቲ ክንረኽቦ ጸና ፕሮፌሽናል ተጻዋታይ ዮናስ ፍሳሐየ አመስጊቡዋሎ ዮናስ ፍሳሐየ አታይ ኣብ ሱዑዲያ ብየመን ዝተጻወተ ፕሮፌሽናል ተጻዋታይ ሃገራዊት ጋንታ ነበር እዩ ሰላም ሓለቓ ጋንታ التحرير ኩዕሶ ንምቕላዕ ይዳለው ኣሎ صوتا خساب حجي بمعري يصغي زلو تركتا لبتات ناي كلتين غانتاتات نازايد سلام نمقلع تداليلو فيسكا تهاريما سلام وسانيت جول معرينا درغاغصت حجون سلام كلتين غانتاتات انتاي تأمراتنا نري أتي زواب زنبر قلع عمشت تحالفونا بشوعة بتصحيم الله حلفهم كابغان تأدليس يقلع الله حيزوا سمرة بزدن غاقواب محرة أب كعشو أدحين والله بعلا زللا محرة أب إرمل سلطان هاقراويت كانتا إرترا خمقون قيح بحري زخون جول مرحنت ناي التحرير ترغاغيصو بإرمياس هاقراويت غانتا إرترا خم إرمياس مرحنت زرغاغص ابز مص زلو عوتات كا مرحنت عزاخت مص تسفا نغبر بإرمله تزازيما لعوت ስለዚህ ናይ ቡሉስ ተጻዋታይ ሽልማትና ምዕዳል ገጽና ኢና ንኸይ ዘለና ጾታ ኣዝዩ ውዕውዕን ደስ በሃልን ሕጓስን ምንባሪና ዓዚምና ዘለና ሃገራዊት ጋንታ ናቱ ኤርምለህ እዛ ዓብይ ዓወት ከተመዝግብ ከዓ ተስፋ ንገብር بزاجرم عالمي يقولون زلمانتي وتحري صوتا هذا نجار بيبي سازارو من يركانو إذا نزوا على تتعدي بتعامل تسفاز اللي هو بروفيشنال كوي بيقولون يرو ناتو تاعيش بجاهم من ناتو بعد عن مساغا ناتو المسفر بعد عن مساغا تاريخ بحجر كاسر هكا أجران بعد عن مساغا نبحكي باكاي ناتو مال التاريخ مالتيو العصر تجوا حتى حمد كي عرف بحجرات كان تتعايزوا كابزي زحبي جكننت يلن سلازم ماني يخبروا الصوت يكوسد ماني يخابيد ناسنا يخون ماني يخنقرون مالتي كوميتي ماني يقولوا الصوت بولوا الصوت ماني حراي
بلوط رايزا قلت مزيا بلوط رايزا قلت مزيا ليهم لهم بزح ጊዜ እንታይ በዓል ነይሩ ስለምንታይ ኢኹም ኣትካሓዩ ስለምንታይ ጎልእቱ ጥራሕቱም ነይሩ ቤላ ሓደ መዓልቲ እንታይ ኢሉ ሓንቲ ንፉዕ ቦርቴረ ዘይብላ ጋንታ እስከብ ሰኒ ዘይብላ ጓል ኣንስተይቲ ኣብ ነይሩ ስለዚ ንጋንታ ታሕሪክ ትዕወት ሎመዓልቲ ዝዓበየ ተራ ዝገበረ ምህረት ኣብ ዒለ ኣራይ ዒለ ናይ ብሉፅ ተጫዋታይ ሽልማቱ ካብ ገዲም ብሉፅ ተጫዋታይ ናትናኤል መስፍን ሽልማቱ ይወስዳሉ ማለት እዩ ሽልማቱ ይወስዳሉ ታሪካዊ ሽልማት እዩ ብጣዕሚ ዘሐጉስ ናይ ብሓቂ ዝግባእካ ዒለ ከም ንስሪ ኢኻ ክትወራወሮ ፀኒሕካ ብጣዕሚ ንፍዕ ገና ኣለኹም የቐኒየልና ናቱ የቐኒየልና ዒለኻ እንኳ ሓጎሰካ ዒለ እንኳ ሓጎሰካ ሓጎስ ኩላና ብሉፅ ተፃዋታይ ናይ ዝፀንሐ ፀወታ ኮይንካ ተሸሊምካ ኣለኻ እሞ ከዓ ኣብዚ ዕድመ እዚ ምስ ገዳይም ኣዕሩኽትኻ መሳቱኻ መዛኑኻን ዝነበሩ ተፃወቲ ኮይንካ ነዛ ናይ ክብሪ ሽልማት ክትረኽባ ከለኻ እንታይ ተሰሚዕካ ብጣዕሚ ናይ እዚኣሲ ዋላ ኣብዚ ጫወተ ዝነበርኩ ዝናይ ክለባት ብምሉእ ጫወተ ዝነበርኩ ይሕዝ ፅቡቕ ሳይ ያለኒ ግን እቲ ዝዓበየ ድሕጉሰኒ ሕጂ ምስ ዝናይ ገዳይም ፀወታ ሞ እዚኦም ኣኽቢሮም መፅኦም ኣጋይሽ ነዚ ዕድመ እዚ ገይሮምልና ክፃወት ከለኻ እዚ ዓብዪ ሽም እዚ ምስኦም ናትካ ምሰታ እዚ ክትረኽቦ ከለኻ እቲ ዓበየ ዕድል እዩ ዓብዪ ዕድል ስለ ዝኾነ ኸ እዛ ናይ መጨረሻ ዕድል ድሕርዚያስ ዕድል የለን ከማን እዛ ብጣዕሚ ንዓይ ትሕጉሰኒ ፍልይቲ ኮይና ተሰሚዓትኒ ካብቶም ኩለን ዝወሰድካየን ሽልማት እታ ዝኸበረት ኢልካ ዶ ትገልፃ እዋ ከምኡ ድብለካ ኣለኹ ካብቲ ዋንጫ ዝወሰድ ኩሉ ምስተን ክለባት ኮይነሲ ወላ ሓንቲ ምሳ እንዳልካ ትወስድ ኢኻ እዚ ግን ናይ መወዳእታ እዩ ኣብዚ እዚኣ ሳዕ እዚኣ ናይ ገዳይም ዕቤት ከይዲ እዩ ኣብ ሰዓት እዚ ሞ ከምዚ ኣሪ ጎለ በፂሕና ከምዚ ተዓዊትካ ነታ ጋንታ ክትብፅሕ ከለኻ ብጀካ እዚኣ ዓብየት ጋንታ ልዕልዚያስ ኣይ ተዓጒሰ ይፈልኒ ኣብ ዝበዝሕ እዋን ብሉፅ ተፃዋታይ ክወሃብ ከሎ ንተፃዋታይ ዝበዝሕ ሚድፊልደር ክኸውን ክእል ኣታከር ክኸውን ኣብኡ ዘተኩር ነይሩ ከም ሓላዊ ውልዳት ኮንካ ሎም መዓልቲ ብሉፅ ተፃዋታይ ኮንካ ክትወስዳ ከለኻ ምስቲ ካልእ ዘሎ ፀቕጥታት ናይቶም ተፃወቲ ከመይ ተራእይካ ከመይ ተሓጒስካ መእሱ እንዲና እቲ ናይ ቀንዲ ሕጎሰንሲ ቅድሚ ሕጂስ ኣይነበረን ኣብ ተፃወቶት ኣብ ቅድሚት ኣብ ድሕሪት ኣብ ማእከል ሜዳ ወገል እንዳተባሃለ ይድከይ ነይሩ ቦርቴርስ ብዙሕ ዋላ ድኾነ ፅዒሩሲ ሓንቲ ዋላ ተቢላት ብናቱ ጌጋ ክሳይ ትያጋንታውን ክሳይ ትበሃል ነይራ ሕጂ ግን እቲ ዝዓበየ ቦርቴረ ክብረት ዝረኽበሉ እቲ ናቱ ኣተዋፅኦ ተራእይሲ ራዮ ኣብቲ ናይ ግድምና ራዮ እዋ ሕጂ እቲ ናይ ብሓቂ ድሕጎሰኒ እቲ ዝበልኩኻስ እዚኣ ሕጉሳት ንበልኩኻ ነዚኣ ረኺብያስ ኣይፈልጥኒ ዋላ ንምንታይ ብሪጎለሲ ኣውፅስ እቴስ ኣይተሸለምኩን እዚኣ ግን ኣውፅአ ጥራየ ተሸሊም ሕጂ እቲ ክብረት ናይ ቦርቴረሲ ብጣዕሚ ምግላፁስ ተሓጒሰ ሓራይ ናብ ድሕረ ባይታ ምልስ ከብለካ ካብ ንእስነትካ ትሒዝካ መጀመርታ ኩዕሶ ከም ሓላዊ ውልዳት ኮንካ ዝጀምርካሉ ኣበይ እዩ ኣበይ ነቲ ጋንታ ኢኻ ዝነውሐ ግዜ ተፃዊትካ ዝመቀረ ሂወት ዘሕልፍካላ ጋንታ ከመን ትኸውን እዋ ሕጂ መጀመርታ ኣብ ክርቢት ጀሚረ ኣብ ክርቢት ብጣዕሚ ولا زي ناتو حجي أبشلمات تراخبنا على رأيه دارندي عمتنا تراخبنا أبن سنتنا بحنسا بنا جميرنا بحنسا بكا تاجان تفاعل كلها فاعلنا أبدا لكن خاو أمولتي كيده جن كم ناي كربيت حدا عد مسألة نبرنا حدا عد مينا كجر مكان نجر كافت مقبل ولا عنا برنا صوتها خلنا مرعاخنا بالعنا نتصوت نبرنا نبرتع جيب مشان عبيت بعلمولتي شبولي نقل مثلاً كتاعتنا خلا نخسنا نتاعت نايت ما مات أين زار من هالك بتعمي عم ناكل بيت لايف نيرو حدا عدمنا بحنسا بينا كساين نبرن نقعد بزوج ساي كونن ترى نحس لازم نبرنا هو بتعمي تبو كاب أدلس كاب أدسابة سعيرة نبعلبونا سعيرة متى كاب نحنا كاب كلا يدفنا قدام ديفيجن حليفنا كتب زيرو كابونا زيرو كتب حدا سعرنا ويوتينا حجي بتعمي سي أب كربيت سجى حجي دير سعو أبي وتيس ناي كربيتي كم حلا ولداس نبزح عدلات يقات مكاي وانتزحوا سكان تزوج هيك غم تتصاعد كين كخطري أخذ لها حجي أول حتى فترة اللي كان عاخن تعلو أبي وتك خم حلا ولدات كين كتصاعد كلها تذكر أبي وتك أنا سي أدلسي كاب متى حب دقة قول كيت اتنالهم جنا حنتاس كي بلكي وتانا خلنا قلنا جميرو نبانا قول أتيا شعو كنزول كها كسايس لدينا برافلو تسلينا برا لك عندنا أفريقيا سيد قبرو عجي قاموا نوتا تبعي كلها أنا وتينا تعرف هو تبعي لهم بحد أتينا كلت بحده
بعلتك رايهم دون عطهم اللي سمالو عيقول فلان أنت تنقق نداولهم كله دانيال منك سمع توارسه شارع سينيرو كلته بزيرو سعرنا تبوت هتايتها عبلة تدعبيت كأقد محجي ناي عتة دير ساعة جمرة بلا دبل كلها تدعبيت رجولها ناي عتة زحو زينا برن أنا خا ناي عتة سعو تدعبي خا أتصنير ناي عتة كل زمان أو قلنا غاتو وساقي جراي مساقيني رو أب كربيت مسلني أنت يتذكر بزعبة جراي ناي جراي كامو ناي جراي تي زغر مكا ناي نمرس مهارايو ناي نمرس مهاراي كله مسانا تتصاويتو مسانا يعللو ليت غمانسي حدا غزي ناي سنت مشالو دخون نغير تقبريخا اب افتناتو يونيفرسيتي مدقسي دارغام سنجك سول غزي نيرو كاوتا دحوك سكناي دانيال كا تخالا يصنح كاب تخالا يصنحو انت قول اتينا قدن اتاك دخيدس صقاماي اتاك كيدو بوتا اسي دوت مجمرتا كلاخلنا تصنح كم قال لا كن قلت اتياسنا كن دانيال كيدو قولت اجي دانيال بزح بالچا نيرو دانيال مرحنا نيرو انت كان رس نيرو هنا دبزحنا بزح سايكونا نيرنا دانيال ناي بحق دانيال سغا اجي كاو مريحوس نتا غانتا خو تناس اب ساعه زخمانس كما اسلطن تخمانتي كاب بايتا اتسيو اب سلطن تون قيرنا معنا دانيال سي ناي دانيال بزح نغير يو ابصروا كمي كورة تهادلتي كم زغي غنريت صنعنا مسعيل غنقبرو صنعنا علال تا زبر تعد قلع نعاتي ديت تحز نبرت انا امكينيا يزبلنا زلو ابريغولا امكينيا تزحقست النوان ياتبلنا لهم فيت الرغبنا مالنا مسعتي حتى عوي كما صغر قال لك اريزا ريغولا واذكرنا والله حجي اذكر بوتا اورز نبرت ليا اورز نبلت له بتاعت بورتا ريغول رخيبكم دعني ابري جولس كان مشارك بتناي ساي ناغزات بزح ساي نبنا اب كربيت صبانيره كذا بزح ساي بلن انت كان عتفت السعوسس ولا تتهاري مواس كتركباي ساي بلنيغا جن ناس ماس كم تحجي مش ترجع تاريخان قديم خوت صنيحه لك هارما كوتن لك خيده ناي عتكل زير ساعه ساعه تاري جوله دلعنكوا كاب كلاي ديفيجن دحلفنا لن قداماي ديفيجن كاب كلاي ديفيجن اب قداماي ديفيجن زحلفنا اوكي صبو عتحوي كم يصنيحا انتي دي مسيلوكا كل غزي اب صوتا يغاطمني ግን زاد بلا نمرحم سلنبرنا بغفح ادلايتاي نبرتن انا حقوس الى حقي فيه مالتي مامور يركا غيركا كورا تاتنا مستريو زلو حونه فقر مالت كمزي مزوم ماياتنا يا ريت شعو تولينا ديرنا تنغون زقن هيموت انا نحلف زلنا صوتا خميك تعزب صنيحه تحول بتاع من بحكي زدنق انا كمان كمزي اي تصبخوا من كلهم كابز غير ما كفيتهم لولو نحنا كمان زمنا دياسبورا مسؤمتينا خنصوات كلنا سه خمزي تصبنا يمن كتريو خلخا ولا تي تكنيكا صوتا دي تاكتيك دي ابوتي يزولو ስለዚህ ናይ بحقي ادنيقنا يم دس بالوددري خانير تدغغام زحاتتكو habzom نبارات تصاوتنا عتي ترايو زلعل وزحات اللعل اليوم تدغغام ግን عتي مكلعلو صنيحم فلينت نعتي انتي نير اب قدمي انزاني حبش قلنا بالكم بالشاي فوتواني او قدمي اسكا لا حجنا عتي تاغم مخزار دلها اب تاريخنا ابي وتي تا كمان اب سمعت اب كم بخات سيزبلتنا نصات كله جوتنا اب كتما نصات كله كعسرنا تساقرنا داوطنا خلا تملسنا افتي نصاتنا نخا تلفزيون نيرا شو بزاحت يكون نيرن كاوس دسددات يقول داتوت شعوت شموخ توع كله بطعمي كاب شعوت حزيو نعتكل ناس ملو هيوتي كاب ادلس كامل سنا بالباقات كله نعتكل زان كام ملو فلي تاريخ ماس تيمو ولا حنت قد لي نبرن ابدا خودسي كم على الحج دعوا لنا تدعا تا مسا نيرتراوين حد حقست الناس افتري قوله دهرم كل فرعه ولا تمام عرب من سايله مرام سل نبر خمت دعوا لنا مالتي كلها خلط حقس مالتي دهر ما تسعينو عتي كن تنيرتراو بحالي تما انت سلازلو امنتك سلازلو تسيو سي جميرام كم تزعلوا لنا اجنا عتكلانس انا ترى يكونس ملو ارتران ملو عالم اثيوبيان دمسكرو مالتي حجان هلكها اكيبها تنفقا متيخا نهلكها نزنهنا ناي قدايمكا نخبعلو نخصبقو
نخصبغ ورايو زس تنايبعك حونا دبال فقر الدبال ازيو كلا يكون جنزب يكون فقري كنزلك تاخاخي بخمس غير اكيب مصي اكيبنا انا خاج سالوها تاخاخينا سرحنا قريفنا هنا كوفيلنا بجا انت كان از عدل زي يركبني زي رغبنا دنا زي تاكيبنا زي نصاتنا عينك رغبنا سلازلنا بهوتنا رغبنا كندي مسود تشاوت نور كندي مسانا تشاوت نورو تسوي مزل عدل زي رخبوها الله انا عدلنياتاتنا مساعتي خوينا خامو مسعاب تاريخ زلو خوينا نحنا بتاعتي مصينا معريو سايب زي ساينكم كلام تدعى بحقوسن نحنا دسايد تسمعنا عتحوي كاب مجشا الكان اب إرترا تحسب كلها نزي اذا حسبكم مدب كون نتقبروا بزح مدلواتكم غيركم ابزي مصيكم كا ابايتا بجبري تتقبروا لهم كمي تصنيحكم تحوهو تتبغسكم براسكم زهانصكم نغرات ابايتا كمي تطاطحلكم خنبقاس كلنا بزح تعريف سيسو زي وددرات زي مغنياتو خاف تفلال عالم تاكيب كاخت متصخلخ بتاع مخبيد بفلاي افسدات دقات مكاب دوداتن اتساباتو قالوت ونالو تي محبرنا حجي دارقا 170 كبابي تصوت زنوبر ترنفي ግን እቶም ተሪፎም ዘለዉ ከማን ብስራሕ ዲ ብናይ ስድራ ብደቆም ዲ ብድኾነ ነገር ኣይተዓሞምን ኣይመፁን ምሳና እዞም መፂና ዘለና ግን ሓቂ ዘረባ ከምዚ ኣይተፀበናየን ናይ ብሓቂ ፅፉፍ ፕሮግራም ኩሉ ውዱብ ነዞም ኣዳለውቲ ኣብዚ ዘለዉ ምሳና ዝሰርሑ ነበሩ ከማ ብጣዕሚ ካብ ልቢ ነመስግኖም ስቲል ስጋዕ ሕጂ ዝገብርዎ ዘለዉ ፃዕርታት ከማን ፖዚቲቭ ዝኾነ ነገር ዋላ ኣብቲ موهاد نايبحك دغنا أكا سلازسي نايبحك صفوف دخانة مدلواتي تانيحنا نحنا غاني كم تد حسبنا يسلا درخمنا بتعمنا مسجونهم مالتي أبز هاجر زعمتو مسات خامت أو تخاز نبورو أبغون خاص تسليفهم عشوا عم قبال زنبورو حوات كام سرخب كاخه انتي واحدة تسمعي كا اي فور شور حقيس كا خو مخان كا ردو نجر ندي نعاخا ندحريت ملس ابيل كار خمزي خم بحدش تفتر كا خو انت راي كارو كاب دقار مكاس قاب حجي مش فاميلي ترخبكن يحواتي له زي ولا كل نجرنا دحالفه كمانسي مرعني يرد حرف ابت مرعي كوتكن مغنياتو اقدمنا نزي قدام الناس اللي دهمنا ايو حجي سلامتا يدبلك هذا اللي خمسيلوك هيوتنا نحن حساب سبورتي ناطفينا ابت سبورت حجي ماني حوقه ات سبورت او مساخد له كم زعل لك ركعات صنحه بفقرن بخستاين بحنساب سلا دعبنا ها بخوم تهانيتنا سلا دعبنا خافت فاميلينا ان لعلي ابت سبورت زت فانا اي غزي سلا دبزح ناوينا خات غزي نهبو مالتي سلازي زود دافيتا دغبرنا يو خاب وصاينا بزخن مصخاني ناي بحقي دس يلنا بملوم كازوم دموصنا دياسبورا خات حقيسوم أنا قوم دا قلوش إم زلوا I hope كأسوكم كأنتم كلهم أودلوا كم زناتنا انترفيو خطقبروهم تسفاي قبر أب سمانة شوعة صوتا نكياتكم كلهم رجال نقد قلعوا تداليم زنبورو مسخا زنبورو إثيوبيا أنت تصوتي نتقلع فريحهم سخاجم بدفرت بتبعت كيت كخمس قلع خيا يو إلا علنا تانيحو كمين يرتاحوا هسك أصفح بالك علنا أنا حجي كابز جرمكا أبتجزيته ودع 10 عامات 11 جريد ناي كامبوني تمهراي نيره جي كابتم ناي ناشنال تيم ناي إثيوبيا نبرو وتي ليم ديزاين نبرو ناي انترناشنال ليم ديزاين نبرنا أنا تراح نيره جن بتز نبرني أقوما أبت مجرشة قام تسلفاي كوينه مستعجنتا نتف نيره مالتي سقع مجرشة خام زيمبابوي فاينال بتحنا قدمنا زيمبابوي كمان نسم فاينال دحلفتنا مس يوغندا بنيستر مالت بيت كاوريركا جي ريري سو كمان وسنا تتصوتيم كوم دغور انا كوم زغور كو مليون بغاشاو زوتوا ني فاينال حليفاتنا مالتي فاينال حجم زيمبابوي 1-0 نمرحو إلنا اما مጨረሻ خاني ملالوم جوجو زبال ابز فيلاجو كمان عابيو ኢትዮጵያዊ سقوريت لي انا حليفه كورس غبر كو غبر مدن هايله تستاتيوا حدا بحدا نخون እንደገና 30 دقيقه توسخنا ابري غورنا اتو حجي أنا خابتم ريغورو دهارمو أي نوركن قبر مدن نجاش تخليت كابتم حراي لهم زتفلي مالتي توم قالوا أتجنج أم فتيحة ما ينهرمني نايلهم أبيهم مالتي حجي أنا ريهم الله أنا جندنا أسكي ولا حنت خبلاي كلني دهار متجرشة نتعسلت أنا خارمي يبلو مالتي سقط خارمي يبلو ولا حنت سجميل لأن خارمي يبلو مالتي يمسجبني تفلي خير حجي نجاش نقرو
بملؤهم ጫምኦም ፈቲሖም ኣለው ኣይንሃርም ይናብሉሎ ስለዚህ ንሕና መጀመርያ ንህረም ንበሎም እሞ ሓደ ሒዝና ንምጻእ ይብሉ ኣነ በቀለ ብርሃኑ ሽሙ ሒዘ መጽ ነጋሽ ከኣነ እቲ ሓደ መንግስት ሁሴን ሽሙ ሒዝዎ መጽ ማለት እዩ መጀመርያ ነጋሽ ሃርማ ይእትዋ ካልኣይ እውን ኣነ ህርማ ይኣቱ ሳልሳይ ገብረ መድህን ሃይለ መጽኡ ይእቱ ሰለስተ ገብረ መድህን ሃይለ ካፒቴን ናይ ኢትዮጵያ ነይሩ ሽዑ ኣብቲ ግዜ እቲ ድሓር እቲ ቦርቴራና ከዓ ክልተ ይውፅእ ሕጅስ እታ ራብዒቲ ድሕሪ ርእትዋ ወዲእና ኣለና ኢትዮጵያ ተዓዊታ ኣላ በቀለ መጽ ስሕታ እንደገና ሓንቲ ዕድል ኣላትና መሊሱ እቲ ሓደ እውን ስሕታ ማለት እዩ ማዕረ መጺና እሶም ከዓ ይእትዮም ሕጂ እንታይ ክብለካ ደልየ መሲልኩ ኣነ ካብቲ መጀመርያ ካብቶም ዳሃርሙ ይነበርኩን ብናተይ ድልየት ሕጂ እቲ ከምቲ ኣንተ ውዕለ ድብለካ ነበረ እንዲ እቲ ፍልልያ ኣብቲ ፍርሕን ምፍራሕን ቆራፅነትን ክተወዳድሮ ከለኻሲ ከምቶም ኢትዮጵያውያን ኣይኮና ንሕና ኣብቲ ድፍረት ሞር ወሲና ንኸይድ ሰባት ኢና ክብለካ ኢለየ ንሕና መንእስያት ከዓ ነዝናቶም ትብዓትን ቆራፅነትን ወሪስና ሃገራዊት ጋንታና ፀብለል ኢላ ትረኣየሉ መድረኽ ኣብ ምስሳይ እጃምና ክነዋፅ ኣለና ሰሰና እዩ ንኹላትና ሲኔማ ሰመረ